مىللىي مائارىپ. مىللىي مائارىپ. مىللىي مائارىپ. مىللەتنىڭ يۈرىكى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئېكران ئالدىدىكى كۆرەرمەنلەر. ئېفىردا قەدەم تېلېۋىزىيەسىدىكى مىللىي مائارىپ پروگراممىسى. مەزكۇر پروگراممىنىڭ مۇئەللىپى ھەم رىياسەتچىسى مەن قەلبىنۇر ئارىپتىن بارچىڭىزگە ئوتلۇق سالاملار بولسۇن. بۈگۈن بىزنىڭ مىللىي مائارىپ پروگراممىمىزدا مېھماندا ئەل سۆيگەن، ئەلنى سۆيگەن، بىرگە ماھىر، كۆپكە قادىر، مىللىي مائارىپىمىزغا ئۆزىنىڭ تۆھپىسىنى قوشقان مەرىپەت بېغىنىڭ باغۋىنى ئاسىيەم ھەدە ھېسامدۇن قىزى ياركەنت تەۋەسىدىن قەدەم تەشرىپ قىپتۇ. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئاسىيەم ھەدە، خۇش كەپسىز. ۋەئەلەيكۇم ئەسسالام، قەلبىنۇر. ئالدى بىلەن ئۆزىڭىزنى تونۇشتۇرۇپ ھەم سىز بىلەن قەدەم تەشرىپ قىلغان شاگىرتلىرىڭىزنى تونۇشتۇرۇپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت. ئەمدى بۈگۈن مۇشۇ قەدەم ستۇدىيەسىغا يىغىلىپ ھەممىمىز بۇرۇن سىرتتىن تونۇش بولغان، بۈگۈن ئۆزىنى كۆرۈپ، ئۆزەمگە شۇنداق يېقىن بىر ئادىمىم قەلبىنۇر ئارىپ قىزى بىلەن كۆرۈشكىنىمگە، ئۆزەمنىڭ ئۆز ۋاقتىدا بىلىم بەرگەن شاگىرتلىرىمنى كۆرۈپ، شۇنداق ئۆزەمنى بەختلىك ئىنسان ھېسابلاۋاتىمەن. رەھمەت. بۈگۈنكى چاقىرغىنىڭلارغا. سىزگىمۇ رەھمەت. يىراق دېمەي، ياركەنت تەۋەسىدىن كېلىۋولتۇرسىز. ئەمدى بۈگۈنكى كۈندە سىلەرنىڭ مۇشۇ پروگرامماڭلار ماڭا بېشىدىنلا شۇنداق ياقتى. چۈنكى بىر ئاز ۋاقىت ئىچىدە مىللىي مائارىپىمىز چەتتە قېلىپ قالدىغۇ. دىققەت نەزىرىدىن چەتتە بولغان ئۈچۈن كېيىن بۇنى سىلەرنىڭكى ئوي پىكرىڭلار، تەلىپىڭلار، تەكلىپىڭلار شۇنداق ياققان ئۈچۈن مەن ئۆزەم ئۇستاز ئۈچۈن قوللاپ قۇۋۋەتلەپ، خۇشال بولۇپ، شادلىنىپ، ئۇيغۇر مەكتەپنى بولسىمۇ، ئۇيغۇر مەكتەپلىرىمىزنىڭ شاگىرتلىرىنى يۇقىرى كۆتۈرۈپ، خەلقىمىزگە تونۇشتۇرۇپ يۈرگىنىڭلارغا مەن يەنە بىر قېتىم ئۇستازلىق چىن يۈرىكىمدىن رەھمىتىمنى ئېيتقۇم كېلىدۇ. ئەمدى بۈگۈن مانا ئالدىمىزدا ئولتۇرغان ئىككى شاگىرتىم ئەمدى گايلىرى كېلەلمەي قالدى. بىر سەۋەبلەر بىلەن زامان شۇنداق بولۇپ قالدى. خۇش كەپسىلەر. مېنىڭ تونۇشتۇرماقچى بولغىنىم مانا گۈلنار قىزىم. بىرىنچى سىنىپتىن بىزنىڭ مەكتەپتە ئوقۇدى. شۇنداق ئاكتىۋىست قىزلىرىمنىڭ بىرى. بەدىئىي ھەۋەسكارلار كۆرۈكلىرىدە بۇلارنىڭ سىنىپى ھەر دائىم ناخشىلارنى ئېيتىپ، ئورۇن ئېلىشقا شۇنداق مۇيەسسەر بولاتتى. چۈنكى بىرىنچى ئۇستازى ئۆزى ھەم ناخشا ئېيتاتتى، ھەم ئۇسسۇل ئويناتتى، ئۆزى ماھىر، تەجرىبىلىك ئۇستازنىڭ قولىدا ئوقۇدى. گۈلنارە ئەمدى قالغان كىم كەلگىنى ئۆزى كېيىن سۆزىدە ئېيتىپ كېتە. ئەمدى ئىككىنچى مېنىڭكى غۇرۇرۇم، پەخرىم، ھەر قاچان ماختىنىپ تىلغا ئالىدىغان، مەكتەپتە ئوقۇغان ۋاقىتلىرىدىمۇ ئۆزىنى شۇنداق ھەر تەرەپلىمە كۆكۈتەلىگەن مېنىڭ شاگىرتىم. رۇس تىلى، ئەدەبىيات پەنلىرىدە ئوچۇق دەرسلەرنى ۋىلايەت دائىرىسىدە بەرگەن ۋاقتىدا سۈلخىنىڭ چىقىپ، «Ленинградцы, дети мои» دېگەن شېئىرنى ئوقۇغان ۋاقتىدا دەرسكە قاتناشقانلار ھەممىسى ئاغزى ئوچۇق قالغانغۇ. ئۇيغۇر مەكتىپىنىڭ بالىسى شۇنداق رۇس تىلىدا ئاھاڭلىق، ماھىر بىلەن، چىن يۈرىكى بىلەن ئوقۇدى دەپ، شۇنداق چىڭ باھالارنى بەرگەن سۈلخى مەشرەپوف. ئەمدى سۈلخىنىڭكى ئاتا-ئانىسىمۇ مېنىڭ شاگىرتلىرىم. خالىدەم بىلەن ماراتجاننى ئۆزەم ئوقۇتقان، ئۇلارمۇ شۇ رۇس تىلىدىن ئۆزلىرى ھەر تەرەپلىمە يېتىشكەن بالىلار. مارات ئارخىتېكتور، نېمىدە، ئارخىتېكتور بولۇپ ئىشلىدى. ھازىر دەم ئېلىشقا چىقتىغۇ دەيمەن. بىراز نېمىمىزنى ئۇچتۇرۇپ قويدۇق. سەن كۆرگىنىمگە مەن خۇشال. مانا، شاگىرتلىرىڭىز قۇرۇق قول كەلمەپتۇ. ئەلۋەتتە، ئۇستازنىڭ ئەجرى، ئەمگىكى دېگەن ئۇ بىباھا. شۇنداق بولسىمۇ، سىزگە دېگەن مۇشۇ گۈل دەستىلەرنى قوبۇل قىلىڭ. رەھمەت. مەن شۇنداق خۇشال، مىننەتدار سىلەرگە. چۈنكى يېقىن ئارىدىلا ئۇستازلار بايرىمى بولدى. سىزنى ھەم شۇ ئۆتۈپ كەتكەن ئۇستازلار بايرىمى بىلەن مۇبارەكلەيمەن. رەھمەت. مانا بىز يېقىندىن تونۇشۇۋالدۇق. ئەلۋەتتە، بۇ يەردە سىزدەك ئۇستازنىڭ شاگىرتلىرى بىر تال، ئىككى تال ئەمەس، نۇرغۇن، ئۆزىڭىز ئېيتقاندەك، ھەممىسى كەلگەن بولسا، نۇر ئۈستىگە نۇر بولاتتى. شۇندىما، قېنى ئۇ چاغدا سۆھبىتىمىزنى باشلاپ، سىز ئۆزىڭىزنىڭ تەرجىمىھالىغا، ئۆزىڭىزنىڭ بالىلىق دەۋرلىرىڭىزگە، گۈزەل ياشلىق چاغلىرىڭىزغا ھەم ئىشقا قەدەم تاشلىغان كۈندىن باشلاپ پائالىيەت يۈرگۈزگەن شۇ بىر دەۋرلەرگە توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت، قەلبىنۇر. ئەمدى ھەر بىر ئادەمنىڭكى ئۆز ھاياتىدا نۇرغۇن نەرسىلەر بولىدۇ. مەن ئۆزۈم 1946-يىلى 19-ئاۋغۇست كۈنى يەركەنت شەھىرىدە ئاددىي خىزمەتچى ئائىلىسىدە دۇنياغا كەلدىم. مېنىڭ پۈتۈن ئۆمرۈم تۇغۇلغان كۈنۈمدىن باشلاپ، ئەمدى ئۇ ۋاقىتلاردا ئانام مەكتەپتە باشلانغۇچ سىنىپ ئۇستازى بولۇپ ئىشلەۋاتاتتى. 40 كۈنلا بېرەتتىكەنغۇ. 40 كۈن توشقاندىن كېيىن مۇئەللىملەر ئىشقا چىقاتتىكەن. ھازىرقىدەك 3 يىل، ئۇنداق 1 يىل دېگەنلەر يوق. ئاشۇ ماڭا قارايدىغان ھېچكىم يوق. ئانام مېنى ئوراپ، ئاخىرقى پارتىغا ياتقۇزۇپ قويۇپ، دەرسلەرنى ئۆتۈپ، شۇنىڭ ئۈچۈن مەن ئۆمرۈمنىڭ ئاخىرىغىچە مۇشۇ كۈنلەرگىچە دەيمەنغۇ، كىروف مەكتىۋى، ھازىرقى خېلىل ھەمراھ نامىدىكى مەكتەپ مېنىڭ ئىككىنچى ئائىلەم. ئۆيۈم. ئۆيۈم مېنىڭ. چۈنكى ئاشۇ بوۋاق ۋاقتىمدىن باشلانغان ھاياتىم، 11 يىل مەكتەپتە ئوقۇدۇم. ئۆزۈم ئانام دەرس بېرىۋاتقاندا تالادا، ئەمدى ئۇژې كىچىككىنە چوڭ بولغان ۋاقتىدا ئۆزۈم باشلانغۇچتا ئوقۇۋاتقاندا ئاپام كىرگۈزمەيدىغۇ سىنىپقا. مۇدىرلار دەيدۇ، بالىڭىز چىقىپ كەتسۇن، سىنىپتا ئولتۇرمىسۇن دېگەندىكىن، ئانام مېنى چىقىرىۋېتىدۇ. مەن ئىشىكنىڭ تۈۋىدە ئولتۇرۇپ، ئانامنىڭ ھەر بىر ئېيتقان سۆزى، بالىلار بىلەن بولغان مۇئامىلىسى شۇنچىلىك ماڭا ياقاتتى. ئۇ ۋاقىتتىكى مۇئەللىملەر ھەر تەرەپلىمە. ناخشىنىمۇ ئېيتاتتى، ئۇسسۇلنىمۇ ئويناتتى، شېئىرنىمۇ ئوقۇتتى، ئەمگەكنىمۇ ئۆتتى، ئۆزلىرى ئۆتەتتىغۇ. ھە، باشلانغۇچتا. ئاشتاق باشلانغۇچتا ئەمدى مېنىڭ بىرىنچى ئۇستازىم ئەمدى ئۆزۈمنىڭ مەرھۇم ئانام. ئۇ ياقمۇ 38 يىلدىن ئوشۇق ۋاقىت ئۇيغۇر مەكتەپلىرىدە باشلانغۇچ سىنىپلاردا دەرس بەردى. ئۆزىنىڭكى، نېمە، ئەمگەك پائالىيىتىنى 41-يىلى ئۇرۇش باشلانغان ۋاقتىدا باشلىغان. ھاياتتىن ئەمدى يامان ياش كەتتى. 62 ياشتا كېتىپ قالدى ئانا. بىراق دادام ئۇلۇغ ۋەتەن ئۇرۇشىنىڭكى قاتناشقۇچىسى، ۋېتېران دەيمىزغۇ، ۋېتېران. نۇرغۇنلىغان مېداللار بىلەن ناگرادلانغان، مۇكاپاتلانغان دادام. ئۇنىڭ 30 يىلدىن كېيىن «За отвагу» دېگەن مېدالى 1942-يىلى دنېپر دەرياسىنى، نېمە، قوغداشتا دادامنىڭكى رازۋېدروتا بوپتىكەن، رازۋېدچىكلار. شۇ يەردە مۇكاپاتقا سۇنغانكەن. ئۇنى بىلمەيدۇ دادام. ئۇرۇشتىن قايتىپ كېلىپ، 30 يىلدىن كېيىن، رايكوم پارتىيە دەيمىزغۇ، ئۇ ۋاقتىدا رايونلۇق پارتىيە كومىتېتىنىڭ بىرىنچى سېكرېتارى ئاسىلمۇرات تۇرغانبېكوف كەڭ زالدا ئاددىي سولدات 30 يىلدىن كېيىن مۇكاپاتىڭ سېنى تاپتى دەپ، دادامغا ئاشۇ «За отвагу» دېگەن مېدالىنى بەرگەندە بىزنىڭ ئائىلە ئۈچۈن بىر چوڭ خۇشاللىق بولغان. ئەمدى ئۆزۈم 11 يىل شۇ مەكتەپتە بىلىم ئالدىم. ئۇستازلىرىم مېنىڭ تەجرىبىلىك ئۇستازلار بولدى، ئانامغا ئوخشاش. چۈنكى ئۇ ۋاقىتلاردىكى تەلەپمۇ شۇنچىلىك بولغانمىكى دەيمەن. 11 يىلدا ئالتۇن مېدالغا پۈتتۈردۈم مەكتەپنى. ناھايىتى ياخشى. پۈتتۈرۈپلا كۆكتالنى كۆرمىگەن قىز بولغان، سرازۇ تاشكەنتكە ئوقۇشقا كەتتىم. چۈنكى ئۇ يەردە تاغام تۇراتتى-دە، سىردەريادا. ئاپام ئەمدى سەن ئاشۇ ئىنىمنىڭ قېشىغا بارغىن، ئالمۇتىدا تونۇشلار يوق. ئۇ يەردە كىچىككىنە بولسىمۇ ساڭا قول قانات بولىدۇ دەپ. شۇنىڭ بىلەن تاشكەنتكە كەتتىم. ئۆگىنىش ئېغىر بولدى. چۈنكى ئۆيدىن بىز ئايرىلمىغان قىزلارغۇ ئۇ ۋاقتىدا. خەقنىڭ يۇرتىدا، نۇ، تېپىشىپ كەتتۇق. چۈنكى ئۇ يەرگە بىزنىڭ رېسپۇبلىكانسكىي پېدىنستىتۇت دەيتتى. ھەممە بۇرۇنقى 15 رېسپۇبلىكىنىڭكى بالىلىرى ئوقۇشقا چۈشۈپ، ئەشەدە ئوقۇپ، ئۆزىنىڭ رېسپۇبلىكىسىغا بېرىپ، رۇس تىلى، ئەدەبىيات مۇئەللىملىرى بولۇشى كېرەكتى. ئۇ ۋاقىتلاردا رۇس تىلىغا ئىنتايىن چوڭ كۆڭۈل بۆلگەن ۋاقىتلار. بۇرۇن دەتتىغۇ، نېمە، «Великий язык Ленина» دەپ، پۈتۈن يەر شارى، مېنىڭ ئويۇمچە، مۇشۇ بۇرۇنقى سوۋېت سويۇزىنىڭكى، كېڭەشنىڭكى بىلىم سىستېمىسىنى ئۆزلىرىگە نۇرغۇنى قوبۇل قىلغان. ھەر قاچان ھەممىسىنىڭكى ئويى سوۋېت ئېلىدە مائارىپقا، بىلىمگە، پروگراممىلارغا سىستېمىسى شۇنچىلىك ئىلغار دەپ ئۆزلىرىگە قوبۇل قىلاتتى. ئەمدى زامان ئۆزگەردى. ھازىر كىچىككىنە ئېغىر بولغان بىلەن يېڭى كىتاب، ئوقۇش قوراللىرى پەيدا بولدى. بۇرۇنقى بىز ئوقۇغان ۋاقتىدىكى پروگراممىلار باشقىچە بولۇپ كەتتى. ئۇ ۋاقتىدا ھەممە مەكتەپلەر ئوخشاش پروگرامما بىلەن ماڭاتتى. ئوقۇش قوراللىرىمىزدا شۇنچىلىك سۈپەتلىك، مەزمۇنلۇق، تەربىيەۋى ئەھمىيەتكە ئىگە ماتېرىياللار كۆپ بولغان. بىزگە بالىلارنى تەربىيەلەشتە ۋەتەنپەرۋەرلىككە، مىللەت سۆيۈشكە، ئۆز ۋەتىنىگە سادىق بولۇشقا ماتېرىياللار ئىنتايىن نۇرغۇن بولغان. ھازىرمۇ بار. بىراقتا نېمىشقىدۇر بالىلىرىمىزدا كىچىككىنە بولسىمۇ ئاشۇ تەرەپتىن سۇسلىشىپ قالدۇق دەپ ئويلايمەن. ئەمدى ئىنستىتۇتنىمۇ قىزىل دىپلومغا پۈتتۈردۈم. ئۇ ۋاقتىدا تاشكەنتتە ئوقۇۋاتقان ۋاقتىمدا، نېمە، ستۇدېنتلارنىڭ ئىلمىي تەشكىلاتى بولغان، НСО دەيتتى، научно-студенческое общество دەپ. ئەشەگە مەن نۇرغۇن قاتناشتىم. ئۆزۈم نۇرغۇن ئىلمىي ئىشلارنى ئەشەدە يېزىپ ئۆتكەن ئۈچۈن ئىنستىتۇتنى پۈتتۈرگەن ۋاقتىدا كومىسسىيە مېنى ئىنستىتۇتتا مۇشۇ قىزىمىزنى ئېلىپ قالىمىز، она наша звёздочка دەپ، ئەمدى ماختانغىنىم ئەمەس، شۇنچىلىك باھا بېرىپ، مېنى ئۆزىمىزنىڭ ئاشۇ ئىنستىتۇتتا ئېلىپ قالدى. بىر يىلدىن كېيىن يېڭى فاكۇلتېت ئېچىلدى. بۇرۇن، ئاكاسى، русский язык и литература، مەسىلەن، 19-ئەسىرنىڭ، 20-ئەسىرنىڭ يېڭى رۇس تىلى دەپ بۆلگەن بولسا، литература Средней Азии и Казахстана دېگەن فاكۇلتېت بولمىغان. سىز ئۆزىڭىز ئاشۇ قازاقىستاندىن كەپسىز، ئۆزىڭىز ئازىيات قىزى، مۇشۇ ماتېرىيال، مۇشۇ فاكۇلتېتقا ئۆزىڭىز ماتېرىياللارنى تاپىسىز. ئى ئۆزىڭىز دەرس بېرىسىز، ئىشلەيسىز دەپ ئېلىپ قالدى. شۇ ماڭا ئىنتايىن ئېغىر بولدى، بىراقتا قىزىقارلىق. قانچىلىك ماتېرىياللار ئۇ ۋاقتىدا تاشكەنتتىكى چوڭ، بىلەمسىزكى، بىبلىيوتېكا بار. كىتابخانا، لېنىن نامىدىكى بىبلىيوتېكىدا شۇنداق چوڭ. ئۇ يەرگە كىرسىڭىز، چىۋىن ئۇچقىنى ئەمدى ئاڭلانمايدۇ. بالىلار ئولتۇرغان، ئوقۇۋاتقان، كىتاب دېگىنىڭىز دۇگلىنىپ تۇرغان، ئىزدەپ كېچىلەپ. كېيىن ئىنستىتۇتتا زارپلاتا ئاز، مائاشىم. ئۆزۈم كۋارتىرىدا تۇردۇم. ئۇ يەرگە تۆلەش كېرەك بولدى. كېيىن ئاتا-ئانىلىرىمغا ئەۋېتىپ، ئۆزۈمچە ياردەم بولسۇن دەپ نېمە قىلدىم. تاشكەنتتىكى ۋاقىتلار ئەمدى ياشلىق دەۋر دېگەن ئەڭ ياخشى دەۋرغۇ. ئەمدى شۇ يەردە 5 يىل ئوقۇپ، قىزىل دىپلومنى ئېلىپ، يەنە 3 يىل ئىشلىدىم. ئاشۇ يېڭى فاكۇلتېتتا دەرس بەردىم. ئۇ يەردىكى بالىلار نۇرغۇنى ئوغۇل بالىلار بىلەن ئىشلەشنى ياخشى كۆرەتتىمچۇ. نېمىشقا دېسىڭىز، نۇرغۇنى ئارمىيەنى پۈتتۈرۈپ كەلگەن بالىلار. ئۇلارغا بىر تاپشۇرما بەرسىڭىز، ئورۇنلاتتى. قىزلار ياخشى، ياخشى دەپلا قويدى-دە، ئورۇنلىماتتى. شۇنىڭ ئۈچۈن مەن نۇرغۇن ئەكېلەتتى-دە قىزلار. قىزلار ئەمدى ئۆزبەك قىزلىرى قىشلاقلاردىن كەلگەن، ئۇلار بىلەن كىچىككىنە رۇس تىلىنى ئۆگىتىش ئۇلارغا ئېغىر بولدى. شۇنىڭغا قارىماستىن، مەن ئويلايمەنكى، ئەمدى ئۇ كۈنى ئولتۇرۇپ، بىر نېمىنى تېپىۋالدىم، ماقالىنى. مەن как раз بىر يىل ئىشلەپ بولغاندىن كېيىن بىزنىڭ ئىنستىتۇتقا، نېمە، «Комсомолец Узбекистана» دېگەن گېزىتتىن، رېداكسىيەدىن ژۇرنالىستلار كەلدى. بىز مۇشۇ ئىنستىتۇت توغرىسىدا يازايلى دەۋاتىمىز، كىملەرنى كۆكۈتىسىلەر بىزگە دېگەندە، ھەممىسىلا مۇشۇ قىزىمىز بىلەن سۆھبەت ئۆتكۈزۈڭلار دەپ، ئەمدى ئۇ مېنىڭ ئۈچۈن ئەمدى قانچىلىك، مەن دەيمەن، شۇنچە ئادەمنىڭ ئىچىدىن مېنى ئىلغاۋالغىنىغا ئۆزۈم شۇنچىلىك خۇشال بولغان. ئاشۇ ماقالىنى تېپىۋالدىم دە. قارىسام، ئاشۇ يەردە مېنى ئاسىيا ئىسايېۋنا دەيتتى. نېمىشقىدۇر دادامنىڭ ئېتىنى ئىسا دەپ يېزىپتىكەن. ھەممە بالىلار دەيدۇ، مۇئەللىم، نېمىشقا سىزنىڭ ئېتىڭىز ھەممىسى ئورۇسچە، ئۆزىڭىز ئورۇسقا ئوخشىمايسىزغۇ دەيتتى. ئەمدى شۇنداق يىللار ئۆتۈپ كەتتى، ئىشلىدىم. قايتىپ ئۆزۈمنىڭ ئانا يۇرتۇمغا قايتىپ كەلدىم، چۈنكى ئائىلە جاغدىيىغا باغلىق. كېلىپ يەنە ئۆزۈمنىڭ ئانا مەكتىۋىمدە، ئاشۇ بىلىم ئالغان مەكتىۋىمگە ئىشقا ئورۇنلاشتىم. كەلگەن ۋاقتىدا سائەتلەر يوق دەپ، ئۆزۈمنىڭ سۆيۈملۈك مۇدىرىم ئوغۇز خەلىلوۋىچ، ئاسىيەم قىزىم، مەن سىزگە رۇس تىلىدىن 5 سائەت بېرىمەن، باشلانغۇچ سىنىپلاردا. بەشىنچى، تۆتىنچى، بەشىنچى سىنىپتا. ناخشىدىن 4 سائەت، 11-كلاستا 3 سائەت ئاسترونومىيەنى بەردى. Вот представьте، بۇ قانچىلىك ماڭا تايىنىشقا نۇرغۇن كەلدى-دە، شۇنىڭغا قارىماستىن، ئۇ ۋاقتىدا ۋېلىيېف تۇرغان جالا 10-سىنىپتا ئوقۇۋاتقان. شۇنداق، ھازىر بىزنىڭ ئەڭ ياخشى دوختۇرلىرىمىزنىڭ بىرى بولۇپ يېتىشتى. ھەممە بالىلارنى سەن دەپ، ئاشۇ بالىغا كەلگەندە ھېچقاچان مەن سەن دەيلەمەتتىمچۇ، سىز چىقىڭ تۇرغانجان دېسەم، ھەممىسى نېمىشقا سىز ئۇ ياقنى سىز دەيسىز، بىزنى سەن دەيسىز. ئەۋ، تۇرغانجاننىڭكى ئۆزىنىڭ قىياپىتى شۇنچىلىك بىر سىلىق بالىدە، ئۇنىڭغا سەن دېيىشنىڭ ئۆزى ئېغىر. ئېغىر. كېيىن ئەمدى ئاشۇ ئىشلىدىم. كېيىنكى يىللاردا سائەتلەرنى بەردى، چۈنكى كۆز كۆردىغۇ تىرىشقىنىمنى. كېيىن بىر كۈنى كارىدوردىلا تۇتۇۋېلىپلا، مەن سىزنىڭ دەرسىڭىزگە كىرەيچۇ دېدىغۇ دىرېكتور. ماقۇل دېدىم. كەلگەن ۋاقتىدا، ئەمدى توققۇزىنچى ۋ سىنىپى، ھەر قاچان بىزنىڭ ئا، ب، ۋ، ۋ سىنىپى سەل كىچىككىنە ناچارراق بولىدۇ، ئا كلاس سىلنىي بولىدۇ. ۋ كلاسقا، ۋاي، قانداقمۇ قىلارمەن دەيمەن دەپ، بالىلاردىن قورقۇۋاتىمەن. شۇنىڭ بىلەن كىردى، دەرس تۇتادى. Как раз نېمە، деепричастие. ئەڭ بىر بالىلارغا يەتمەيدىغان ماتېرىيالدا ماۋزۇ. چۈشەندۈرۈۋاتىمەن، بالىلار شۇنداق تاقىلداپ كېلىپ جاۋاب بېرىپ كەتتى دېمەمسىز. چىققان ۋاقتىدا ئوغۇز ئاكام، ئاسىيەم، سىز توققۇزىنچى ۋنى سلابىي دەتتىڭىز، بۈگۈن بالىلىرىڭىزدىن مەن مىننەتدار بولدۇم. دېگەندە شۇنىڭدىن كۆتۈرۈلدۈم. كېيىن يىللار ئۆتۈپ، 85-يىلى ئوقۇش ۋە تەربىيە ئىشلىرى بويىچە مۇدىرنىڭ ئورۇنباسارى تايىنلىدى مېنى. يەنە 10 يىل زاۋۇچ بولۇپ ئىشلىدىم. ئۇنىڭدىن كېيىن تازا ئېغىر يىللىرى، 90-يىللىرى بىز پارتىيە ئەزاسىغۇ، كپسسغا ئۆتكەن مەن. ۋىلايەتلىك ماركسىزم، لېنىنىزم ئۇنىۋېرسىتېتىنى قىزىل دىپلومغا پۈتتۈردۈم. پارتىيەدە، پارتىيە نېمە دېسە، بىز ئورۇنلىشىمىز كېرەكتى. ياق، مەن ئىشلەمەيمەن دېگىنىمگە قارىماستىن، ياق، سىز مەكتەپنى ئېلىڭ قولىڭىزغا دېگەندىن كېيىن، شۇ 93-يىلدىن باشلاپ، 2003-يىلغىچە مۇدىر بولۇپ ئىشلىدىم. ئەمدى راسا ئېغىر يىللار. نۇرغۇن مۇئەللىملىرىمىز، ئالىي بىلىملىك مۇئەللىملەر تاشلاپ كەتتىغۇ مەكتەپلەرنى. نېمىشقا دېسىڭىز، 5 ئاي بىز مائاش ئالمىدۇق مۇئەللىملەر. شۇنىڭغا قارىماستىن ئىشلىدۇق. ئۇيغۇر مەكتىپىمىزنى ساقلاپ قالدۇق دەپ ئويلايمەن. بۇ بولسىمۇ مېنىڭ بىلەن بىللە ئىشلىگەن مېنىڭ شاگىرتلىرىم نۇرغۇن بولدى. چۈنكى مۇئەللىم يوق، سىنىپلار بەش بىرىنچى سىنىپ ئېچىلدى. مېنىڭ ساپ ئوقۇغۇچىلىرىم بالىلىرىنى ئەكېلىپ شۇنداق خۇشال. ھەر بىر كلاستا 25، 30دىن بالا بولۇپ كەتتى-دە، مۇئەللىم يوق. شۇنىڭ بىلەن قانداق قىلىمەن؟ يۈگۈرۈپ رايونلۇق بىلىم بۆلۈمىگە بارىمەن. بارغان ۋاقتىدا سېرگېي شوپتۇربايېۋىچنى بىلىسىلەر. شۇنداق ئۆزى مائارىپنى شۇنداق ياخشى كۆرىدىغان، راۋاجلاندۇرغان ئادەم، قايتىش بولۇپ كەتتى. شۇ ياقتا دېدى، ئاسىيەم، مەن ساڭا رۇخسەت بېرەي. ئۆز ۋاقتىدا مەكتەپنى ياخشى ئوقۇغان ئوقۇغۇچىلىرىڭنى بىلىسەن. چاقىر ئاشۇلارنى. Я даю тебе зелёную улицу، دېدى. بالىلار كەلسۇن، ئىشلىسۇن، زاۋۇچنى ئوقۇشقا چۈشسۇن، دېدى. شۇ ۋاقتىدا پېدۇچىلىشقا باردىم-دە، بىزنىڭ مەكتەپتىن ئوقۇۋاتقانلارنى ھەممىسىنى почти ئەكىۋالدىم. ئەمدى ئاشۇ ئوتتۇرا بىلىملىك بالىلار بىلەن بىز 13 ئالاھىدە شاھادەتنامىگە قىزلىرىم پۈتتۈردى. ھېچقاچان مەكتەپنىڭ تارىخىدا ئۇنداق بولمىغان. ئەمدى بىر بالىمۇ سۈرۈنمەي ئۆتتى. مانا ئاشۇ 13 قىزىم ھەممىسى ھازىر ئالىي بىلىملىك ئۇستازلار، يەنە باشقا نېمىلەر، ساھەلەر بويىچە ساھەلەردە ئىشلەۋاتىدۇ. ئەمدى مۇدىر بولۇپ ئىشلىگەن يىللىرى، ئەتە 15 يىلدىن ئارتۇق ۋاقتىمدا مەكتەپنى ئالىي، ئاشۇ نېمىگە، شاھادەتنامىگە پۈتتۈرگەن مېدالىستلارنىڭ ئىشلىرىنى تەكشۈرىدىغان كومىسسىيىنىڭ رەئىسى قىلدى. ئورۇس تىلىنى ئىمىننى مەن تەكشۈرەيمەن. ئوبلاستقا ماڭىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ رايونلۇق بىلىم بۆلۈمىنىڭ كېڭىشىنىڭ سوۋېتى ئەزاسى بولدۇم. شەھەرلىك ئونوماستىك كومىسسىيەسىنىڭ ئەزاسى بولدۇم. دېپۇتات سايلاندىم. مائارىپتىن يالغۇز مەن بولۇپ قالدىم. نۇرغۇن بولالمىدىم، چۈنكى ئىككى ئىنفاركت ئېلىپ قېلىپ، زەيۋلېنىيە يېزىپ چىقىپ كەتتىم. دېپۇتاتلىق بولالمايمەن، ئۇنىڭ يۈگرەش كېرەك. دېپۇتات سايلانغاندىكى ھەر بىر ئادەمنىڭكى ياخشىلىق، نېمە، ياخشىلىق قىلىشقا تىرىشىشىم كېرەك، توغرا، ماڭا ئېغىر بولدى. شۇنىڭ ئۈچۈن كەتتىم، بىراقتا ئىشىمنى تاشلىمىدىم. مانا بالىلىرىم، مەن ئويلايمەن، ھەممىسىنىڭكى مۇشۇ كۈنلەردە، ئاسىبىن ئۆتكەن مۇئەللىملەر كۈنلىرىدە يازغان خەتلىرى، ھەممىسىنىڭ باھالىرى مېنى شۇنچىلىك ئەمدى ئىككىنچى ھاياتىمنى، ئەسلىمىلىرى، قانداق گۈزەل. ھاياتىمنى ئۇزارتتى. ئەمدى خۇدايىم بۇيرۇسا، يەنە بىر 5-6 يىل ئۆمۈر سۈرەرمەن دېگەن ئويۇم بار. خۇدايىم ئاشۇ بالىلىرىمنىڭ دۇئالىرى، ئاتا-ئانىلىرىنىڭكى ماڭا مۇشۇ كۈندە ئالدىمدىن توغرا ئۆتمەي، سىز مېنىڭ بالامنى ئوقۇتقان، قىزىمنى ئوقۇتقان دېگەن سۆزلىرى مېنىڭ ئۈچۈن ھەممە ئوردېن مېداللىرىمدىنمۇ ئارتۇق، ئارتۇق باھا دەپ ئويلايمەن. ناھايىتى ياخشى. سۆزنى نۇرغۇن سۆزلەپ كەتتىم، كەچۈرسىز. يا، ياخشى. شۇنچىلىك قىزىق سۆزلەپ، مەزمۇنلۇق سۆھبەتنى باشلاپ بەردىڭىز. مەن بەك مەمنۇن بولۇپ ئولتۇرۇۋاتىمەن. سىزنىڭ ھەر بىر ئېيتقان مۇشۇ بالىلىق دەۋرىڭىزدىن باشلاپ، ئاشۇ ئىش پائالىيەت جەريانىڭىزنى باشلاپ تا ھۆرمەتلىك دەم ئېلىشقا چىققان بولغان جەريان مېنىڭ كۆز ئالدىمدا كىنو لېنتىسىدەك ئۆتتى. يەنىمۇ سىز بىلەن ھازىر سۆھبىتىمىزنى داۋاملاشتۇرايلى، ئەسىيەم ھەدە، ئەگەر سىز ئىجازەت قىلسىڭىز، رۇخسەت قىلسىڭىز، ئەمدى شاگىرتلىرىڭىزنىڭ لەۋزىدىن بىرىنچى ئۆزلىرىنى تونۇشتۇرغاچ، ئاندىن سىزگە دېگەن ئۆزلىرىنىڭ ئوي-پىكرى، كۆز قارىشى، تەسىراتلىرىنى ئېيتىپ بەرگەن بولسا. مەرھەمەت، شاگىرتلار. گۈلنارە. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك مېھمانلار. ئەسسالامۇئەلەيكۇم، ئاسىيەم ھىسامىدىن قىزى. مەن گايىتوۋا گۈلنارە يۈسۈپ قىزى. 1991-يىلى مەن س. م. كىروف نامىدىكى ئوتتۇرا مەكتەپكە، يەنى ھازىرقى ۋاقىتتىكى خېلىل ھەمرا مەكتىۋىگە بىرىنچى سىنىپقا ئوقۇشقا قوبۇل قىلىندىم. بىرىنچى سىنىپتىن 11-سىنىپقىچە مەن ئالىي باھالارغا تاماملاپ، 2002-يىلى خېلىل ھەمرايېف مەكتىۋىنى ئالاھىدە شاھادەتنامە، аттестат особого образца دەيدىغۇ، تاماملىدىم. 2004-يىلدىن 2007-يىللىرى ئارىسىدا مەن يەركەن شەھىرىدىكى پېداگوگىكىلىق كوللېجنىڭ باشلانغۇچ بۆلۈمىنى قىزىل دىپلومغا پۈتتۈردۈم. 2008-، 2011-يىللار ئارىسىدا قازاق دۆلەت قىزلار ئۇنىۋېرسىتېتىنىڭ باشلانغۇچ فاكۇلتېتىنى پۈتتۈردۈم. 2011، 2013-يىللار ئارىسىدا قازاق دۆلەت ئاباي نامىدىكى ئۇنىۋېرسىتېتنىڭ ماتېماتىكا پەن فاكۇلتېتىنى تاماملىدىم. مەن ئۆزۈمنىڭ ئۇستازلىق پائالىيىتىمنى تالغار ناھىيەسىدىكى تولۇق ئەمەس ئوتتۇرا مەكتەپتىن باشلىدىم. ئارىلاش باشلانغۇچ سىنىپ مۇئەللىمى بولۇپ ئىشقا قوبۇل قىلىندىم. 2008-يىلدىن باشلاپ ئابدۇلروزى باقىيېف نامىدىكى 153-مەكتەپ گىمنازىيەسىغا باشلانغۇچ مۇئەللىمى رېتىدە ئىشقا قوبۇل قىلىندىم. 2013-يىلدىن باشلاپ تا مۇشۇ كەمگىچە ماتېماتىكا پەنىدىن دەرس بېرىۋاتىمەن، 5-، 11-سىنىپلارغا دەرس بېرىمەن. ناھايىتى ياخشى. مەن ھەر بىر ئۆزەمنىڭ ھاياتىمدا يەتكەن ئۇتۇقۇمنى مەن ئۆزەمنىڭ ئەمگىكىم دەپ باھالىمايمەن. مەن ھەر قاچان بۇ مېنىڭكى ماڭا بەرگەن ئۇستازلىرىمنىڭ بىباھا ئەمگىكى دەپ باھالايمەن. مەن چەكسىز مىننەتدارمەن ئۇستازلىرىمغا. ئايسەم ھېسامدۇن قىزى مەن مەكتەپكە بارغاندا مۇدىر بولغان. بىز مۇدىر رېتىدە قوقاتتۇق دېسەكمۇ بولىدۇ ئەمدى. بىراق 5-سىنىپتىن باشلاپ بىزگە رۇس تىلى ۋە رۇس ئەدەبىيات پەنىدىن دەرس بەرگەندە، ئايسەم ھېسامدۇن قىزىنىڭ ئالاھىدە ئاشۇ پەننى ياخشى كۆرۈشكە بىر ئۇستازنىڭ چېۋەرلىكى دەپ ئويلايمەن. مەن قىزىقىشىم زور بولدى شۇ پەنگە. رۇس ئەدەبىياتىدىن بىزگە ھەرقانداق ھېكايىلەرنى بېشىنى باشلاپ سۆزلەپ بېرەتتى، لېكىن ئۇنىڭ ئايىغىنى چىقارماتتى. بىز ئۆزىمىز شۇنىڭ ئايىغىنى چىقىرىپ ئوقۇپ كېلىشقا تىرىشاتتۇق. پەننى قىزىقتۇرۇپ ئۆتەتتى. يەنە بىر بالىلىق دەۋرىمدە يادىمدا قالغان نەرسە، ئوقۇغۇچىلارنىڭ ئىسمى ئاتالماتتى دەرستە. ئەگەر بىز دەرس ئوقۇماي كەلگەن بولساق ياكى شوخلۇق قىلىپ، تەرتىپىمىز دۇرۇس بولمىغان ۋاقىتلا بىزنىڭ ئىسمىمىزنىڭ ئورنىغا فامىلىمىز ئاتىلاتتى. مەن شۇ ياقنى، شۇنى بايقىدىم-دە. ئۇنىڭدىن كېيىن ماڭا ياقىدىغان، ھازىرقى ۋاقىتتا مەن ئوقۇغۇچىلىرىمغا، ئۆزەمنىڭ ئوقۇغۇچىلىرىمغا كۆپ قوللىنىدىغان ئايسەم ھېسامدۇننىڭ ئېيتقان سۆزى: بۈگۈن 1-سېنتيابىر، ئەتە 25-ماي. دائىم بىزگە شۇنداق دەتتى. ۋاقىت ئالدىراڭغۇ، مۇشۇ ۋاقىتنى بوشقا ئۆتكەزمەي، ئوقۇغىن، بىلىم ئالغىن دەتتى. مەن ئۆزەمنىڭ ئۇيغۇر مەكتىۋىدە، يەنە ئۇيغۇر ئانا تىلىدا بىلىم ئالغىنىمغا چەكسىز مىننەتدارمەن ۋە پەخىرلىنىمەن. مەن ئۇيغۇر مەكتىۋىدە ئوقۇغان بالىلارنىڭ كېلەچىكى يوق دېگەنگە قوشۇلمايمەن. قوشۇلمايمەن. سەۋەبى مەن ئۇيغۇر ئانا تىلىمدا بىلىم ئالغان بولساممۇ، كۆپ ئۇتۇقلارغا يەتتىم دەيمەن. شۇ ئۇستازلىرىمغا چەكسىز رەھمىتىمنى ئېيتىمەن. رەھمەت، رەھمەت. ھازىر مەن سۈلھىگە سوئال قويۇشتىن ئىلگىرى، ما گۈلنارنىڭ بىر گېپىدىن سىز بىلەن باغلاشتۇرىدىغان بىر يەر بولۇۋاتىدۇ. گۈلنار ئۆزىنىڭ بالىلىق چېغىدىكى تەسىراتلىرىنى ئېيتىپ ئۆتۈپ دەۋاتىدۇ. سىز دەرس ئۆتكەن ۋاقتىدا ھەر قانداق ماۋزۇنى بېشىنى باشلاپ يېرىمغا ئەكېلىپلا ئاخىرسىنى چىقارماي، ئۆزەڭلار ئاخىرسىنى چىقىرىپ كېلىڭلار دەپ تاپشۇرما بېرىسىزكەن. دېمەك، سىز ھەر قانداق ئۆزىڭىزنىڭ دەرسىدە بىر ئۇسلۇبلارنى قوللىنىسىز دېگەن سۆز. شۇ ئىش جەريانىڭىزدا كىملەرنىڭ ئۇسلۇبلىرىغا كۆپ تايىناتتىڭىز؟ ياكى بولمىسا ئۆزىڭىزنىڭ يەنە قانداق ئۇسلۇبلىرى بولغان؟ يەنە ئېيتىپ كەتتىمغۇ، ماڭا بىرىنچى ئۇستازىم بولغان ئانام. ئۇنىڭدىن كېيىنكى، ئەمدى ئۇ ۋاقىتلاردا سۇخاملىنسكىي، ۋاسىلىي سۇخاملىنسكىي، ئاموناشۋىلىنىڭكى ئىدىيەلىرىنى، يەنە نۇرغۇن ژۇرناللارنى ئالاتتىم-دە، مەسىلەن، «Русский язык и литература в казахской школе», «Русский язык и литература в русской школе», «узбекской школе» и «Русский язык в национальной школе» دېگەن ژۇرناللار چىقاتتى. ئاشۇ ژۇرناللارنىڭ ھەممىسىنى مەن، نېمە، يېزىپ ئوقاتتىم. بىراقتا، قەلبىنۇر، ئېيتىدىغىنىم، مىڭ بىرسىنىڭكى، ناپرىمېر، دەرسىنى ئۆزىڭىزگە ئالالمايسىز. ئاشۇنىڭ ئېيتقان رېجىسى بىلەن سىز دەرس ئۆتەلمەيسىز. ئۇنى ئۆزىڭىزنىڭكى يۈرىكىڭىز بىلەن ئېلىپ، شارائىتقا، ئاشۇ دەرس بېرىۋاتقان سىنىپىڭىزغا قاراپ، بالىلارنىڭ تەييارلىقىغا قاراپ، ماسلاشتۇرۇپ ئۆتۈشكە ھەر بىر ئۇستاز ئەمگەك ئېتىش كېرەك. مەن شۇنداق ئويلايمەنكى، شۇ رۇس تىلىدىن بىرىنچى لىنگوفون كابىنېتلىرىنى كىرگۈزگەن ۋاقتىدا مۇئەللىملار بىلمەيدۇ لىنگوفون، كومىسسىيە كېلىپ قالدى تالدىقورغاندا. مېنى چاقىرىپ، سىز دەرس ئۆتۈپ بېرىڭ دەيدۇ. بىر كېچىدە ئۆزەم لىنگوفون دېگەن بىلەن ئىشلىمىگەندىم ئەمدى. ئەمدى يولدىشىم ئۆزى شۇنداق قولىدىن ھەممە نەرسە كېلىدىغان ماتېماتىكا ئۇستازى. ئۇ ياق بىر كېچىدە ئىككىمىز تاڭ ئاتقىچە لىنگوفون كابىنېتىدا ھەر بىر ماتېرىيالنى، ھەر بىر توچكىنى، قايسى كۇنۇپكىنى قەيەرگە بېسىش كېرەك، ماڭا ئۆگەتتى. ئەتىسىگە بالىلىرىم بىلەن 1 سائەتنىڭ ئىچىدە، ئەمدى مەكتەپنىڭ نامىغا دەك چۈشىنىشىمىز كېرەكقۇ. بىزنىڭ ئوپورنىي شكولا دەيتتى. بازوۋىي مەكتەپتە ئەمدى. ليۇبوي سېمىنار بولسۇن، رېسپۇبلىكىلىق سېمىنار، ۋىلايەتلىك بولسۇن، رايونلۇق، ھەممىسىنى بىزنىڭ مەكتەپتە ئۆتەتتى. چۈنكى كوللېكتىپ بىزنىڭ تەجرىبىلىك ئۇستازلار ئىنتايىن نۇرغۇندى. ھەممىسى شۇ ئۆزىنىڭ پېنىنى سۆيىدىغان، ئوقۇغۇچىلارغا بولغان مۇھەببىتى ئۈستۈن بولىدىغان ئۇستازلار ئىشلەتتى. ئەتىسىگە ئۆتتۇق، سىنىپقا پاتمايدۇ. ئېسىڭلاردا بولسا، كىچىككىنە كابىنېتتىغۇ، لىنگوفون كابىنېتى. كارىدورغا ئورۇندۇقلارنى قويۇپ، رايوندىن، ئوبلاستتىن، ۋىلايەتتىن كەلگەن مۇئەللىملەر ئولتۇرۇپ كەتتى دە، مىكروفون بىلەن ئۆتۈۋاتىمىز، مانا ئاشتاق ئىشلىدۇققۇ ئۆز ۋاقتىدا. ئەمدى ھازىر نېمە، گۈلنارنىڭ ئېسىدە قالغىنى ماڭا ئۆزەمگە يېقىۋاتىدۇ. نېمە ئۈچۈن دېسىڭىز، شۇ بالىلىرىمىزنىڭ قانداقتۇر ئاشۇ ھېكايىنى ئۆيگە بېرىپ، كىتابنى تېپىپ، ئوقۇپ كېلەمدۇ، كەلمەمدۇ دېگەن ئىزدەنسە دېگەن، قانداقتۇر قىزىقىش بۇ. كېيىن بۇلار كېلىپ، مۇئەللىم، بىز уже بىلىمىز، чем закончилась эта повесть دېسە، ماڭا ئەڭ بىر باھا بولاتتى دە، مۇشۇ بالىلىرىم مانا شۇنداق ئوقۇغان ئۆز ۋاقتىدا. ناھايىتى ياخشى ئۇسۇل-ئۇسلۇبلارنى پايدىلىنىپسىز، رەھمەت سىزگە. تەجرىبىلىك، ھەقىقەتەن مۇشۇ ئۆزىڭىزنىڭ پەنىنى سۆيۈپ، بالىلارنىمۇ شۇ پەنگە بولغان قىزىقىشنى ئاشۇرۇشتا ناھايىتى بىر ئۇسۇل-ئۇسلۇبلارنى پايدىلىنىپسىز. رەھمەت سىزگە. رەھمەت. قېنى سۈلھى، سىزمۇ ئەمدى ئۆزىڭىزنى تونۇشتۇرغاچ، ئۇستازىمىز ھەققىدە، ئايسەمەت ھەققىدە پىكىرلىرىڭىزنى ئېيتسىڭىز. بولىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئايسەم ئىسلامنىڭ قىزى قەلبىنۇر ھەدە. ئەسسالامۇئەلەيكۇم، مۇشۇ قەدەم تېلېكانالىنىڭ تېلېتاماشىبىنلىرى. بىرىنچىدىن، مۇشۇ بىزنى مۇشۇنداق پروگراممىغا تەكلىپ قىلغىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئىشىڭلاردا پەقەت ئۇتۇقلارنى تىلەيمىز. رەھمەت. مەن ئۆزەم يەركەنت شەھىرىدىن بولىمەن. 10-ماي 88-يىلى شۇ يەركەنت تەۋەسىدە دۇنياغا كەلدىم. 11 يىل مابەينىدە خېلىل ھەمراھ نامىدىكى ئۇيغۇر ئوتتۇرا مەكتىۋىدە بىلىم ئالدىم. بىلىم ئالغان ۋاقىتلاردا بىزنىڭكى ھاياتىمىز، مەكتەپ ھاياتىمىز ھەقىقەتەن قىزىقارلىق بولدى دېيىشكە بولىدۇ. چۈنكى ئۇ ۋاقىتلاردا ھېچقانداق ئىنتېرنېت دېگەن نەرسە يوق، جەمئىيەتلىك تور بەتلەر يوق، قولىمىزدا يانفون، تېلېفون دېگەن نەرسىلەر، زاتلار يوق. ساۋاقلاردىن باشقا بىز پات-پات ئاشۇ سپورت تۇرنىرلارغا، ئولىمپىيادىلارغا، كۋن دەيمىز، شۇ يەرلەرگە ئوقۇغۇچىلار بىلەن پات-پات قاتنىشاتتۇق. مەن ئۆزۈم ئوقۇغۇچى ۋاقىتلاردا ئاشۇ ئېسىمدە باركى، رۇس تىلى ۋە رۇس ئەدەبىيات ساۋىقىنى يامان ياخشى كۆرەتتىم. چۈنكى ئۆزۈم مۇشۇ رۇس يازغۇچىلارغا، شائىرلارغا ئۆزۈمنىڭ بىر چوڭ بىر قىزىقىش بار ئىدى. ئۆيىمىزدە ئېسىمدە بار، ئاشۇ كىتابخانىدا توم سويېر دېگەن، ئاشۇ كرىلوف، باشقا رۇس كلاسسىك يازغۇچىلارنىڭ كىتابلىرى بارتتى، شۇلارنى پات-پات ئوقۇتتۇق. شۇ ئاسىيەمدە ئېسەمنىڭ قىزى مۇشۇ بىزگە ساۋاق بەرگەندە، مەن قىزىقىپ، ئاشۇ بارلىق شېئىرلارنى يادلاپ، ئۆزۈم شېئىرلارنى يېزىپ ئەكېلەتتىم. ئۇنىڭدىن باشقا، ئۇ ۋاقىتلاردا ئاشۇ ئۇيغۇر ئاۋازى گېزىتىنىڭ ئۆزىنىڭ ھاسان ھۈسەن دېگەن بىر بالىلارغا بازارلىق بىر بېتى بار ئىدى. ئۇ ۋاقىتلاردا ياش ئەۋلاد، يېڭى ئەۋلاد، ئاشۇ گېزىتلەرگە پات-پات ئۆزىمىزنىڭ مۇشۇ ماقالىلىرىمىزنى، يازغان ھېكايىلىرىمىزنى، شېئىرلارنى ئەۋەتىپ يۈرەتتىم. لېكىن ئەۋەتىشتىن بۇرۇن مەن ئاسىيەمدەمگە كېلىپ، ئاسىيەمدەم، مۇنۇ بىزنىڭ يازغان شېئىرىمىز بار، مانا يازغان ماقالىم بار، ھېكايەم بار، بىر تەكشۈرۈپ بېرىپ بېقىڭ. كىچىككىنە رېداكتورلۇق قىلىپ بېرىپ، ئەمدى بىز ئەۋەتىشتىن بۇرۇن شۇنداق ئىشلارنى قىلاتتۇق-دە. ئولىمپىيادىغا قاتناشساممۇ، ئاسىيەمدەمنىڭ قېشىغا بېرىپلا ياردەم سوراتتىم. ئۇنىڭ باشقا، بايا ئېيتىپ كەتتىم، شېئىرىيەت كۆرۈكلەر. شېئىرىيەت كۆرۈكلەرگە پات-پات قاتنىشاتتۇق. سپورت تۇرنىرلارغا پات-پات قاتنىشىپ، ئاشۇ كۋن دەمسىز، شۇ دېگەندەك مەكتەپ ھاياتى قىزىقارلىق ئۆتەتتى. ئۇ ۋاقىتلاردا بىزگە ئەمدى مەن ئۆزۈمنى بەختلىك دەپ سانايمەن، چۈنكى ئۇ ۋاقىتلاردا ھەقىقەتەن ئۆزىنىڭ دەرسىنى ياخشى بىلىدىغان ئۇستازلار، مۇئەللىملەر بىزگە ساۋاق بېرەتتى. ئۇلارنىڭ ئىچىدە مانا ئاسىيەمدە ئىسامدۇن قىزى، تۇغلۇق سۇنۇروف دېگەن ئاكىمىز بارتتى، رەھمەتلىك. زۇبېيدە مانسۇروف، زۇلفىيە ماشۇروۋا، كلارا جامالدىن قىزى، بەختىجان رازىيېف، ياشلارنىڭ ئارىسىدا ئارسلان ماشۇروف، مەدىنە ئاسانجان قىزى. مەن مانا ئالدىنقى يىل، بىر ئىككى يىل مانا پاندېمىيە باشلىنىشتىن بۇرۇن مەكتەپكە كەلگەندە، بەزى بىر ياش مۇئەللىملارنى كۆرۈپ خۇشال بولدۇم. مۇدىر ئۆزگىرىپ كەتسىمۇ، ئاشۇ مۇئەللىملەر شۇ يەردە بايا ئىشلەپلا ئۆزىنىڭ تەلىم-تەربىيەسىنى، بىلىمىنى بىزنىڭ بالىلارغا ياش ئەۋلادلارغا بېرىپ. شۇ بېرىپ ئىشلەۋېتىپتۇ. ئەمدى مەكتەپنى تاماملىغاندىن كېيىن مەن ئالمۇتىدىكى مۇنۇ خەلقئارا ئابلايخان نامىدىكى ئۇنىۋېرسىتېتقا چۈشتۈم. ئىنياز دەيدىكەن، ئۇ يەردە ئىنگلىز تىلى ۋە تۈرك تىللىرى بويىچە فاكۇلتېتتا ئوقۇغان ئىدىم. ئۇنى ئەلا پۈتتۈرگەندىن كېيىن، مۇنۇ ئالمۇتا تېخنىكىلىق ئۇنىۋېرسىتېتى ماگىستراتۇرىغا چۈشۈپ، بىزنېس ۋە ئېكونومىكا شۇ فاكۇلتېتتا ئوقۇغان ئىدىم. ئالمۇتىغا يېڭىدىن كەلگەندە، ئېسىمدە بار، بىرىنچى بولۇپ مۇشۇ بىزنىڭكى جۇمھۇرىيەتلىك ئۇيغۇر ئېتنو مەدەنىيەت مەركىزىگە بارغىنىم بار. شۇ يەرگە بېرىپ، مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ياشلىرىنىڭ قانداق ئىشلىرى قانداق ئۆتكۈزۈلۈۋاتىدۇ. چۈنكى مەن مەكتەپ ئوقۇغان ۋاقىتلاردا ئاشۇنداق جەمئىيەتلىك ئىشلارغا پائال قاتنىشاتتىم. ئالمۇتىغا كېلىپ، مەنمۇ ئاشۇنداق ئۇيغۇر ياشلىرى بىلەن ئارىلاشقۇم بار دېگەن بىر ئويلىرىم بارتتى. شۇ ئەشەدە ئېسىمدە باركى، ئەخمەتجان ئاكا شاردىنوفلار، شۇ تۇرغان ئاكام روزاخۇنوفلار رەھمەتلىك قارشى ئېلىپ، بىزنى ئەشەدىكى ئۇيغۇرلار ياشلارنىڭ بىر ئۆزىنىڭ جەمئىيەتلىك نېمىسى بارتتى، بىر توپى، شۇ يەرگە قاتنىشىپ، بىر ئىشلارنى ئۆتكۈزەتتۇق بىز. ئۇيغۇر تىياتىرىغا پات-پات بېرىپ يۈرەتتۇق. ئۇنىڭدىن باشقا، بىز ئۆزىمىزنىڭ بىر پرويېكتلارنى شۇ يەردە يۈرگۈزەتتۇق. ئەمدى ئۇنىۋېرسىتېتلارنى پۈتتۈرگەندىن كېيىن مەن ئۆزۈم چوڭ بىر شىركەتتە ئىشلەشكە باشلىدىم. گىفتۋەي ناملىق، ئۇ ئاساسەن ئاشۇ برېندلارنىڭ، كۆپلىگەن ئاتاقلىق برېندلارنىڭ تەرەققىي ئەتكۈزۈش بىر مەقسىتى بىلەن ئىشلەيدىغان كومپانىيە. ھازىرقى ۋاقىتتا ئالمۇتا زاۋۇت ياكى АЗМК دەيدىكەن، شۇ كومپانىيەدە ئىشلەيمەن. ئۇنىڭدىن باشقا، مانا ھازىر بىزنىڭكى مۇشۇ قەدەم تېلېكانالىغا ئۆزۈمنىڭ بىر ياردەم رېتىدە شۇنداق بىر ئۆزۈمنىڭ پرويېكتلىرىنى باشلاۋاتىمەن. 6 يىل بولۇپ قالدى، مانا بىز دوپپا لايف ناملىق ئۇيغۇر ياشلىرىنىڭ تور بېتىنى يۈرگۈزۈۋاتىمىز. بىزنىڭ تور بېتىمىزنىڭ ئاساسىي مەقسىتى مۇشۇ بىزنىڭكى ئۇرپ-ئادەتلەر بىلەن، بىزنىڭكى تارىخىمىز بىلەن باغلىق بولغان ماتېرىياللارنى چىقىرىش تور بەتلەرگە ۋە بىزنىڭكى ئاشۇ بايا ئېيتىپ كەتكەندەك ھەر بىر ساھەلەردە ئۇتۇقلارغا يېتىپ يۈرگەن ياشلار ھەققىدە مەلۇمات بېرىش، بىر ماقالىنى يېزىش. ئەمدى ئاسىيەم ھېسامدۇن قىزى مۇشۇ مېنىڭ تەرەققىياتىمغا چوڭ بىر ئۆزىنىڭ ئۈلۈشىنى قوشتى دەپ دېسەم بولىدۇ. چۈنكى ئاشۇ مەكتەپتىن باشلاپ پەقەتلا ماڭا ئەمەس، بىز ئوخشاش ئوقۇغۇچىلارغا تەلىم-تەربىيە بېرىپ، بىلىم بېرىپ، ئاشۇ ھەر بىر ئولىمپىيادا بولسۇن، ھەر بىر قىلىنىۋاتقان بىر ماقالە، بىر پرويېكتلارنى باشلىساقمۇ، چەتتە قالماي بىزگە ياردەم بېرەتتى. قوللاپ-قۇۋۋەتلەپ، ئۆزىنىڭ مەسلىھەتلىرى بىلەن، ئۆزىنىڭ بىر دانا سۆزلىرى بىلەن، ئاشتاق بىزنىڭ يۆلەنچۈك بولۇپ، تايانچىمىز بولۇپ، ئاشتاق ياردەم قىلاتتى. كېلىۋاتىدۇ. شۇڭا ئۆزىمىزگە، ئۆزىمىز سىزگە پەقەت ئاشۇ مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. شۇنداق بىزنىڭكى ياخشى بۇ. چىقارغان ژۇرنالىڭنى ئېيتماي كەتتىڭغۇ. چەت ئەلدىن. توغرا، توغرا، بىز، توغرا، مېنىڭ ئەمدى ھەر دائىم ئاشۇ مەكتەپ ئوقۇۋاتقان ۋاقىتلاردىن باشلاپ ئۆزۈمنىڭ بىر ئارمىنى بارتتى. مەن مۇشۇ چوڭ بولغان، مۇشۇ مەكتەپنى تاماملىغاندىن كېيىن ئۆزۈمنىڭ بىر ژۇرنالىنى چىقىرىمەن دەپ. چۈنكى مېنىڭ ئۆزى چوڭ دادام ئابدۇكېرىم تۇجاروف بولغان. ئۇ ئۆزى مۇشۇ پانفىلوف ناھىيەسىنىڭ پەخرىي گراژدانى، ژۇرنالىستلار ئىتتىپاقىنىڭ ئەزاسى. ئەپسۇس، مۇنۇ 1.5 يىل بولۇپ قالدى، ئارىمىزدىن ئۆتۈپ كەتتى. لېكىن ئۇ ھەر دائىم دەيتتى، زۇلفى، سەن كېلەچەكتە مۇشۇنداق ژۇرنالىست بولىدىغان بالىسەن. مەن مۇشۇنىڭغا ئىشىنەتتىم. چۈنكى ئوقۇغۇچى ۋاقىتلاردا ئاشۇ كىتابلارنى پات-پات ئوقۇپ، قىزىقارلىق ئاشۇ ژۇرناللارنى ئېلىپ، ماقالىلارنى يېزىپ، شۇ ئاشۇنىڭغا قىزىقىش بارتتى. شۇڭا مەن ئاشۇ مەيدە ئۇنىۋېرسىتېتلارنى تاماملىغاندىن كېيىن، ياركەنتتىكى بىزنىڭ چوڭ تىجارەتچى ئاكىلىرىمىز، ھەدىلىرىمىز بار. ئۇلارنىڭ ئىچىدە مانا دىلشات ئاكا ناسىروف، سۈرەمەدە ھېزىموۋا. شۇلارغا كېلىپ، مەن ئۆزۈمنىڭ پرويېكتىنى كۆرسەتتىم. بىراق بىرىنچى بولۇپ ئاشۇنى قوللاپ-قۇۋۋەتلىگەن پرويېكتنى بولغان ئاشۇ پولات ئاكا ھېزىموف، ئاتاقلىق ھازىر كومپوزىتور، ناخشىچى ئۆزى. ئاشۇنىڭغا كۆرسىتىپ، زۇلفى، بۇ ژۇرنال بولىدىغان ئىشكەن. شۇ مەن سېنى ئاشۇ سۈرەمەدەم بىلەن تونۇشتۇرۇپ قوياي، سەن كۆرسىتىپ باق. شۇڭا بېرىپ بىر ياخشى پرېزېنتاتسىيەنى تەييارلاپ، ژۇرناللارنى كۆرسىتىپ، ماقالىلارنى كۆرسىتىپ، سۈرەمەدەم شۇنداق زوقلىنىپ، بولدى زۇلفى، بىز ساڭا ياردەم بېرىمىز. بۇ ژۇرنالنى سەن چىقارساڭ بولىدىكەن دەپ، ئەمدى بىزگە ئاشۇنداق بىر ياردەم قىلدى. ژۇرنالنىڭ نامىنى بىز ئىرادە لايف دەپ قويدۇق. ئاساسىي ماقالىلار شۇ بىزنىڭكى ئۇيغۇر خەلقىمىزنىڭ بايا ئېيتىپ كەتكەندەك مەدەنىيىتىگە باغلىق بولغان ماقالىلارنى شۇ يەردە چىقىراتتۇق. كېيىن ئاستا-ئاستا ئۇ ژۇرنال يېپىلغاندىن كېيىن بىز مانا دوپپا لايف دېگەن تور بېتىمىزنى ئاچتۇق. كۆپلىگەن ئاكىلىرىمىز بىز ۋاقىتلاردا ھەقىقەتەن قوللاپ-قۇۋۋەتلىگەن. ئازات ئاكا ماشۇروفلارنىڭ، دۈرەمەدە ماشۇروفنىڭ ئوغلى بىلەن بىز ياخشى ئىشلارنى، بىر ياخشى بىر لايىھەلەرنى باشلىغان ئىدۇق. كېيىن ئاستا-ئاستا ئەمدى خوببى رېتىدە بىز مەيدىكى ئالمۇتىدا بولغاندىن كېيىن ناخشا تېكىستلارنى يېزىشقا باشلىدۇق. ئاشۇ بىزنىڭكى ئاتاقلىق بىر ئارتىسلىرىمىزغا، بىزنىڭ زۇلپىقار زايىتوۋنىڭ ئۆزىنىڭ بىر ئالايىتەن بىر ستۇدىيەسى بارتتى. شۇ يەرگە بېرىپ، مەن ئاشۇ ناخشىچىلارغا ئەمدى تېكىستلارنى يېزىپ، كۆپلىگەن ناخشىلارنى چىقارغانتۇق. شۇ، ئەمدى بۇ ھەممىسى مۇشۇ بىزنىڭكى ئۇستازلارنىڭ بەرگەن تەلىم-تەربىيەسى، بىلىمى مۇشۇ ئاشۇنداق تەسىر قىلدى دەپ ئويلايمەن. چۈنكى ھازىردىن باشلاپ بىزمۇ ئاشۇ بىزنىڭكى ئۇيغۇرلارغا باغلىق بولغان لايىھەلەرنى يۈرگۈزۈۋاتىمىز. شۇ گۈلنار دېگەن سۆزلەرگە قوشۇلىمەن، قېتىلىمەن. ئۇيغۇر مەكتەپلىرىنىڭ ئوقۇۋاتقان بالىلارنىڭ كېلەچىكى يوق دېگەن سۆزلەرگە مەن قوشۇلمايمەن. چۈنكى مانا بىزنىڭكى ئۆزىمىزنىڭ ئالايىتەن بىر پرويېكتى بار. ئاشۇ ئۇيغۇر مەكتەپلىرىنى تاماملاپ، ھەر بىر ئۆزىنىڭ ساھەلەردە ئۇتۇقلارغا يېتىپ كېلىۋاتقان ئۇيغۇرلار، ياشلار ھەققىدە بىز مانا قەدەم تېلېۋىدېنىيەسىدە بىراز ۋاقىتتا بىر پرويېكت باشلاۋاتىمىز. بۇ ئاشۇ ئۈلگە رېتىدە. شۇڭا ئايسەمەدە سىزگە كۆپتىن كۆپ رەھمەت. مۇشۇنداق بىزگە قوللاپ-قۇۋۋەتلەپ، ئۆزىڭىزنىڭ ياردىمىڭىزنى كۆرسەتكىنىڭىز ئۈچۈن. رەھمەت سىزگە. رەھمەت، زۇلفى. مەن قەلبىنۇرنى كۈتمەي دەۋېتەي، ھازىر مانا ئوقۇغۇچىلىرىم دەۋاتىدىغۇ. قانداقتۇر بىر كىچىككىنە بىر نادان ئادەمنىڭ سۆزىدە ئەمدى ئۇيغۇر مەكتىۋىنى پۈتتۈرگەن بالىنىڭ كېلەچىكى يوق. بالىلىرىمىزنى بەرمەيلى، ئۆزگە تىللىقلار بولسا ئورنىنى تېپىپ كېتىدۇ دەيدۇ. مەن قانداقلا مەكتەپتە مانا 20 يىللىق، 30 يىللىق، 40 يىللىق، ھېلى даже بىيىل 60 يىل بۇرۇن پۈتتۈرگەن ئوقۇغۇچىلار، بىزنىڭ شاگىرتلىرىمىز تۆت-بەش بولسىمۇ كەلدى مەكتەپكە. ئۇلار ئەمدى مەن ئۇلارنى ئوقۇتمىغان بولساممۇ، مېنى مۇدىرىيىتىدە، ئەمدى ئاشۇ يەركەنتتىكى ئاكتىۋىست ئاياللارنىڭ ئىچىدە دەپ مېنى چاقىردى-دە، قارىسام، چاچلىرى ئاقىرىپ كەتكەن ماماي، بوۋاي دەيمىز، بىراقتا بىزنىڭ مەكتەپنىڭ بالىلىرىغا، شۇ مەكتەپ پۈتتۈرگەن بالىلارغا مۇنداق قارىسامچۇ، ھەۋەس قىلىسىز. ۋوت ماماي بولسىمۇ ئۆزىنىڭ مۇشۇ جان-جىگەرى بىلەن مەكتىۋى توغرىسىدا سۆزلىسە، ھەيران قالىمەن-دە. ۋوت ئەشەدە ئويلاپ دەيمەن. مۇنداق قارىسىڭىز، بىزنىڭ رايوندا، ناھىيەدە ۋېدۇشىي دەيمىزغۇ، دوختۇرلارنىڭ ھەممىسى بىزنىڭ مەكتەپنى پۈتتۈرگەن ئوقۇغۇچىلار، بىزنىڭ شاگىرتلىرىمىز. مەسىلەن، ئالكاموف يېقىنلاردا كېتىپ قالدى. يولداش ئازاماتوف مېنىڭ سىنىپدىشىم. ئىككىمىز بىر پارتىدا قانچە يىل ئوقۇدۇق، بىللە سېنارىيلارنى يېزىپ، ئۇنىڭ نېمىلىرى، مەن كوررېكتور ئىدىم يولداشنىڭكى. نېمىلەر، قاسىمجان ئېلىيېۋ، مەسىلەن، مارات ئەبۇبەكرىيېۋ، مارات بىلالوف، تۇرغانجان ۋېلىيېۋ، بالىلىرى، قىزلىرى، مانا ھەممىسى دوختۇرلار. ئۇلارنىڭ ئالدىغا ئۆتىدىغان مۇتەخەسسىسلەر يوق. ھازىر ئەمدى بۇلار كەتتى. ئەمدى يەنە بىزنىڭ مەكتەپ پۈتتۈرگەن بىر ئۈچ تۆت ئوقۇغۇچىمىز قاتنىشىپ، نېمە، يەنە ئورۇننى بېسىپ كېتىپ بارىدۇ. مەسىلەن، سەھىنۇر يۈسۈپوۋا. ئۇ ياقمۇ پۈتتۈردى، كۇربانوۋا، то есть نېمىنى پۈتتۈردى، مېدىك بولۇپ، ھازىر مانا тоже ведущий анестезиолог دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاتا-ئانىلارغا مۇشۇ پەيتتىن پايدىلىنىپ، قەلبىنۇر، ئۇيغۇر خەلقىمىزگە ئۆزىمىزنىڭ ئانا تىلىمىزنىڭ شۇنداق بىر نېمىسىنى يوقاتمىساق. ئاشۇ قانداقلا بولسۇن، ئەمدى باشقا مەكتەپلەرنى يامان دېگۈم كەلمەيدۇ. بىراقتا ھەر بىر مىللەت ئۆزىنىڭ ئانا تىلىنى مۇكەممەل بىلسە، قالغان تىللارنى ئوڭايلىق بىلەن ئۆزلەشتۈرۈپ كېتىدۇ. مەن بىزنىڭ مەكتەپنى پۈتتۈرگەن بالىلارغا مەن ھەر قاچان دەيمەن-دە، بىزنىڭ بالىلار تۆت تىللىق بولۇپ چىقىدۇ. رۇس تىلى بولسۇن، ئۇيغۇر تىلى ئەدەبىيات بولسۇن، ئىنگلىز تىلى بولسۇن، قازاق تىلى بولسۇن، قەيەردىلا بولسا بىزنىڭ بالىلار ئۆزىنىڭ ئورنىنى تېپىپ كېتىپ بارىدۇ. ئەڭ даже شوفيور بولۇپ ئىشلىگەن بالىلىرىمىزمۇ مۇشۇ كۈندە بىرىنىڭ ئالدىغا بېرىپ، ماڭا ياردەم بېرىڭلار، مېنىڭ ھالىم ناچار دېگەن بالىلىرىمنى كۆرمىدىم. نابارот، قولدىن كەلگەن ياردىمىنى ئاز تەمىنلەنگەن ئائىلىلەرگە بولسۇن، قانداقلا قولدىن كېلىدىغان ياردىمىنى بېرىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن شاگىرتلىرىمىزغا، بىزنىڭ مەكتەپ پۈتتۈرگەن ھەممە شاگىرتلارغا پەقەت ئاپىرىن دەيمەن. شۇ ئادىل يولىدىن قايتمىسۇن. ئۆزىنىڭ ئانا يۇرتىنى، ئۆزىنىڭ خەلقىنى، ئۆزىنىڭ ۋەتىنىنى سۆيىدىغان بالىلار بولۇپ ئۆتسۇن دېگەن تىلەكلىرىم بار. دۇرۇس، ناھايىتى ياخشى. سۆھبەت ماشۇنداق قىزىق بولغىنى ياخشى. تالىشىپ بىر-بىرىمىز بىلەن قىزغىن سۆھبەتكە چۈشكەن، بۇ ناھايىتى ياخشى دەپ ئويلايمەن. ئەمدى قاراڭلار، شۇنداق سۇلھىما، گۈلنارما ئاجايىپ بىر تەسىراتلىرىنى ئۆزلىرىنىڭ بالىلىق چاغلىرىدىكى ھەم مۇشۇ مىللىي مەكتەپلەردە ئوقۇپ، بۈگۈنكى كۈندە يەتكەن ئۇتۇقلىرىغا توختىلىپ ئۆتتى. سىزمۇ شۇنداق ياخشى ئېيتىپ ئۆتۈۋاتىسىز. ھەقىقەتەنمۇ مىللىي مائارىپسىز ھېچ نەرسە يوق. بۇ ئانا مەكتەپنى، مىللىي مائارىپنى ساقلىمىساق، مەسىلەن، مىللىي مائارىپ ئۆلدى، يوقىدى دېگەن سۆز، بىزنىڭ سەنئىتىمىز يوقىدى، تىلىمىز يوقىدى، ئەدەبىياتىمىز يوقىدى، تارىخىمىز يوقىدى. شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇنداق ئۈلگە تۇتارلىقتەك، نەمۇنە بولىدىغاندەك شاگىرتلىرىڭىز ناھايىتى كۆپكەن، ھەم يەنىمۇ ئالدىدا ئاشۇ سىز پائالىيەت يۈرگۈزگەن مەكتەپلەردە، ئومۇمەن ئۇيغۇر مەكتەپلىرىدە مىللىي مائارىپقا، ئانا مەكتەپلەرگە بالىلىرىنى سىز دېگەندەك كۆپلەپ بەرگەن بولسا، بۇ نۇر ئۈستىگە نۇر بولىدۇ. شۇنداق ئىشلار سىلەر تەرەپلەردە يۈرگۈزۈلەمدۇ؟ بالا توپلاش، كېيىنكى ۋاقىتتا ئۇيغۇر مەكتەپلىرىگە، سىنىپلىرىغا بالىلارنى ئاتا-ئانىلار بەرمەي، ئەمدى سىز دېگەندەك مودىغا ئايلاندۇرۇپ، باشقا مەكتەپلەرگە، ئۆزگە تىلدىكى مەكتەپلەرگە بەرسەك، ئۇلارنىڭ كېلەچىكى بۈيۈك بولىدۇ دېگەن بىر ئوي بىلەن رۇس، باشقا مەكتەپلەرگە بېرىدۇ. شۇ ۋاقىتلاردا ھازىر بىزدە ژۇت جامائەتچىلىك دەپ، بالا توپلاش دېگەن مەسىلىلەر كېيىنكى يىللاردا ئاشتاق پەيدا بولۇپ قالدى. بۇرۇن ئۆزىمىزنىڭ ئانا مەكتىۋى دەپ مۇشۇ قىزىقىپ تۇرۇپ بەرسەك، ھازىر چۈشەنچە بېرىپ، ئانا مەكتەپتە ئوقۇساڭمۇ بالىنىڭ كېلەچىكى بولىدۇ دېگەن مۇشۇنداق نەرسىلەر كۆپ بولۇۋاتىدۇ. سىلەر تەرەپتىنمۇ بارمۇ مۇشۇنداق نەرسىلەر؟ ئەمدى بۇ مەسىلە بۈگۈنكى كۈندىلا كۆتۈرۈلگىنى يوق، قەلبىنۇر. بۇ ھەققىدە 15 يىل بۇرۇنمۇ دۈگىلەك ئۈستەللەر ئۆتكۈزۈلدى. بىز ئاتا-ئانىلار ئارىسىدا قانچىلىك نۇرغۇن تەشۋىقات ئىشلىرىنى يۈرگۈزدۇق. ئۇلار گايلىرى دەيدۇ، بىز ئورۇس مەكتەپ بېرىپ باقايلى بالىمىزنى. ئېلىپ كېتەمسە، سىلەرگە ئەكېلىمىز دەيدۇ. ئۇلار تونكوستى دەيمىزغۇ. سىنىپنىڭ ئېچىلىشى ھەققىدە ئاتا-ئانىلار بىلمەيدىغۇ. ئويلىمايدۇ ئۇنى، ھە؟ مەسىلەنكى، ھازىر مەكتەپتە 30 بالا كېلىپ قالدى بىرىنچى سىنىپقا، ئىككى سىنىپ ئاچىمىز. ئۇنىڭدىن كېيىن باشقا مەكتەپلەردىن بالىلارنى ئەكېلىشكە باشلايدۇ-دە، ئۇ 60 بولۇپ كەتسىمۇ، ئىككى سىنىپ بولۇپ قالىدۇ. ئۇنى ئاتا-ئانىلار بىلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن ھەر قاچان دەيمەن-دە، 1-سېنتيابىرغىچە ھەر بىر ئاتا-ئانا ئۆزىنىڭ بالىسىنىڭ كېلەچىكىنى ئويلىسا، ئۆزىنىڭ ئانا مەكتىۋىگە بېرىشى كېرەك. يالغۇز خېلىلامرا مەكتىپى ئەمەس، بىزدە رايونىمىزدا مەكتەپلەر بار. ئەمدى ئۆز ۋاقتىدا 80، ھازىر ئېسىمدە بار، بىرىنچى قېتىم ئاشۇ ماھمۇت ئاكا ئابدۇراخمانوف كەلدى رايونغىچۇ. كېلىپ، بىزدە، مەن ئۇ ۋاقىتتا زاۋۇچ بولۇپ ئىشلەۋاتاتتىم، ئۇيغۇر مەكتەپلەرنىڭكى پروبلېمىلىرى قانداق؟ ئوقۇش قوراللىرى بىلەن تەمىنلىنىشى قانداق؟ مۇئەللىملەرنىڭ تەييارلىقى قانداق دېگەن سوئاللارنى بىزگە قويدى-دە، شۇ ۋاقتىدا مەن ئېيتتىم، بىزگە ئېغىر. مەسىلەن، رۇس مەكتەپنىڭ بالىلىرى نېمىشقا ھەممە نېمىنى سرازۇ ئۆزلەشتۈرۈپ كېتىدۇ؟ ئۇلار دېتسادتىن كەلگەن بالىلار. بىزنىڭ مەكتەپ، مەسىلەنگە، تالادا يۈرگەن، دېتساد دېگەن يەسلىلارنى كۆرمىگەن بالىلار كېلىدۇ. ئاشۇ ھېچنېمىنى كۆرمىگەن بالىلارنى بىزنىڭ مۇئەللىملىرىمىز ئوقۇتۇپ، ئاشۇلارغا ئادىن باشلاپ ئالفاۋىتنى ئۆگىتىشنىڭ ئۆزى، ئاشۇلاردىن ئادەم ياساپ چىقىشنىڭ ئۆزى قانچىلىك چوڭ ئەمگەك دەتتىم. شۇنداق ۋەقە بولدى-دە، كرۇپسكىي مەكتەپ بىزنىڭ بىر سىنىپىمىز ئېچىلماي قالدى. ئەمدى سان بويىچە سەل ئەمدى بولسا بۆلۈنىدۇ. ئىنگلىز تىلىدا، رۇس تىلىدا، ماتېماتىكىنى داژ بۆلگەن ۋاقىتلار بولدى. ئاشۇ ۋاقىتتا بىر تۆت-بەش بالا يەتمەي كەتتى-دە، كرۇپسكىي مەكتەپتە ئەمدى زاۋۇچلار بىز بىر-بىرىمىزنى ياخشى تونۇيمىزغۇ. شۇ ۋاقىتتا گالىنا دېگەن زاۋۇچقا زۋانىت قىلىمەن-دە، گالىنا، помоги, пожалуйста. بىزنىڭ مەكتەپ ماشۇنداق ئۈچ-تۆت يەردە ساپ ئۇيغۇر بالىلىرى-دە. بىلمەيدۇ. شۇنىڭ بىلەن، ой, Асенька, давай я тебе отдам вот 15 человек, забери, пожалуйста, دېدى. دوكۇمېنتلىرىنى بېرىۋەتتى-دە، ھەممىسىنى ئېچىپ قارىساق، ئۇلارغا مېدىتسىنا تەرەپتىن ئاغرىق ئەمدىچۇ، ئۆزلەشتۈرەلمەيدۇ. Тугодумы دېگەندەكچۇ. ماتېرىيالنى ئۆزلەشتۈرەلمەيدىغان بالىلار دېگەن يېزىق يېزىۋەتكەن. ئەمدى ئۇ يەردىكى مۇئەللىملەر ئۇ بالىلار بىلەن ئىش ئېلىپ ماڭمايدىغۇ. ئەمدى قارىسىڭىز، ئۇ بىزنىڭ قارا كۆزلىرىمىز. شۇنىڭ بىلەن ئەكېلىڭ. ھەممىسىنىڭ دوكۇمېنتىنى ئالدىم-دە، كېلىپ بىزنىڭ سىنىپ ئېچىلدى. يەنە بىر قوشۇلۇپ كەتتى. ئەتىسىگىلا ئولتۇرسام، بىر ئاتا-ئانا ياش بالا كىرىپ كەلدىغۇ. قايسىڭلار مېنىڭ بالامنى مېنىڭ رۇخسىتىمسىز ئۇيغۇر مەكتىپىگە ئېلىۋالدىڭلار، مەن ئورۇس مەكتەپكە بەردىمغۇ دېدى. شۇ ۋاقىتتا يولدىشىم ئولتۇراتتى. يامان ئاستا گەپ قىلىدىغان-دە، ئولتۇرۇپ، مەن ئەمدى چۆچۈپ كەتتىم-دە، قانداق، نېمە دەپ جاۋاب بېرىمەن دەپ دېگۈچە ئاياق، مەن كېلىڭە ئۇكام دېدى. مەيگە ئولتۇرغىن. مەن ساڭا ھازىر ئانگلىيچە بىر سۆزنى ئېيتاي. سەن چۈشىنەمسەن دېدى. دېۋىدى. ئۇ نېمە ھەققى بار ئۇنىڭ؟ نېمە ئۇنى ئوي بىلەن دەۋاتسىز دېدى. شۇ ۋاقتىدا ھازىر بالاڭنى چاقىرايلى. مەن ئۇنىڭغا ئورۇسچە سوئال قويىمەن، ئۇيغۇرچە سوئال قويىمەن. جاۋاب قانداق بېرىدۇ؟ شۇ ۋاقتىدا سەن بالاڭنى ئەكېتىۋەت دېدى. شۇ ۋاقتىدا بالا ئەكىردى. ھازىر ئېسىمدىن چىقىپ كېتىپ قاپتۇ. كىردى ئۇ بالىمۇ. بالام دەيدۇ. Дважды два сколько دېدى. تۇردى. جاۋاب بېرەلمىدى. ئۈچىنچى كلاسمۇ ئىدى. ئەي، ئىككى يەردە ئۈچ قانچە دېۋىدى. ئالتە دېدى-دە. مانا كۆردۈڭمۇ؟ ئوقۇسۇن مەيلى، كۆرۈپ باققىن. ئەگەر ماتېرىيالنى ئۆزلەشتۈرۈپ كېتەلمىسە، ئەكەتسە دېدى. ئاخىر ئاش بالا قالدى، ئاخىرىدا ударник، отличник پۈتەردى دە. مانا ماشتاق ۋەقەلەرنى بىز ئاتا-ئانىلارغا يەتكۈزۈشىمىز كېرەك-تە. ئەمدى ھېچنېمە بىلمىگەن بالىغا قانداق ئورۇسچە گەپ قىلسىڭىز، ئۇ ھېچنېمە بىلمەي قاراپ تۇر. كونېچنو، ئۇنىڭغا سپراۋكا يېزىپ بېرىدۇ دەڭ. ئۇ سپراۋكا بىلەن پۈتۈن ھاياتى كېتىدۇ دېگەن سۆز. توغرا. ئەمدى ئۇنداق ۋەقەلەر ئەلۋەتتە ئىش جەريانىدا كۆپ ئۇچراشتى ھەم بولدى دەيسىزغۇ. رەھمەت سىزگە. سىزنىڭ ئاشۇ ئۆزىڭىز ئىشلەۋاتقان دەۋردىكى بىلەن بۈگۈنكى كۈندىكى مۇشۇ بىلىم سىستېمىسىدىكى پەرقلەر بارمۇ؟ ھەم بۈگۈنكى كۈندىكى بىلىم سىستېمىسى ھەققىدە سىزنىڭ ئوي پىكرىڭىز؟ ئەمدى بىلىم، بىلىملىك بولۇش ھەر قاچان ھەر مىللەتنىڭ، ھەر بىر دۆلەتنىڭكى نەزەرىيىتىدە بولۇپ كەلدى. بىلىملىك ئادەم ھەر قاچان نېمە، ماختىنىشلارغا ئىگە بولىدىغۇ. ھېلىقى بىلىملىك مىڭنى يېڭىدۇ دېگەن سۆزلەر مانا مۇشۇنىڭغا توغرا كېلىدۇ. ئەمدى بىز ئوقۇغان ۋاقىتلاردا، بىز ئىشلىگەن ۋاقىتلاردىكى ئوقۇش پروگراممىلىرى ھەممە مەكتەپكە ئوخشاش تەئەللۇقتى. بېرىلگەن كىتابلاردىكى، ئوقۇش قوراللىرىدىكى تېكىستلار بولسۇن، ھەممىسى ئاتا-ئانىلارغا چۈشىنىشلىك، بالىلارغا چۈشىنىشلىك بولغان. ئەمدى ھازىر كىچىككىنە ئېغىر بولۇۋاتقىنى، مەسىلەن، مەن ئۆزۈم بىيىل مانا 2 يىل ئونلاين، نېمە، ئوقۇتۇۋىدىم. نەۋرىلىرىم بىلەن ئىشلەش ماڭا ئۆزۈمگە كىچىككىنە ئېغىر بولدى. چۈنكى بىز بىلگەن ماتېرىياللار ھازىرقى ماتېرىياللارغا ئوخشىمايدۇ. ئوخشىمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز ئوقۇغان پەنلەر ھازىر پوچتى يېرىمى يوق. يېڭى پەنلەر كىرگۈزۈلدى. مەن شۇ مۇدىر بولۇۋاتقان ۋاقىتتا تېست دېدۇققۇ، тестирование، вот это، ЕНТ دېگىنىمىز كىرگۈزۈلگەن ۋاقتىدا مەن قارشى بولدۇم. نېمىشقا دېسىڭىز، ئىمتىھانغا، مەسىلەن، يەتتە پەندىن ئىمتىھان تاپشۇراتتىغۇ بالىلىرىمىز، ھەممە پەندىن. ئۇلارغا ئالدىن ئالا بىز سوئاللارنى بېرەتتۇق. بالىلار تەييارلىناتتى. ئەڭ 3نى ئېلىش ئۈچۈن، ئەمدى گاي ۋاقتىدا بىز دەيتتۇق، بالام، مۇنى بېلەتنى، مۇشۇ ئۈچ سوئالنى تەييارلانغىنە، مۇئەللىملىرىڭنىڭ ئالدىدا ئۇيات بولمىسۇن، مۇشۇنى بولسىمۇ سۆزلەپ بەرگىنە دېگەندە، ھېلىقى بالا چىقىپ، كىتابنى ئېچىپ، ئوقۇپ، ئاشۇنى ئېيتىشقا ئىنتىلاتتىغۇ، 3 ئالسامما دەپ. مەسىلەن، ئورۇس تىلىدىن разбор предложения دەيمىز. ئاشۇنى چىقىپ، ئۆزى ئېيتىپ، вот это вот ئىگىسى، مۇنۇ خەۋىرى، مۇنۇ ئەگەشمە مۈچىلەر دېگەننىڭ ئۆزى بالىنىڭ تىل بايلىقىنى ئاشۇراتتى. ھازىر نېمە بولدى؟ توچكىلارنى قويىمىز، يا крестиклارنى قويىمىز. ھېلىقى формула удачи دەيمىزمۇ؟ گايلىرىغا повезёт. ھېلىقى ھېچنېمە بىلمىگەن بالا نۇرغۇن بال ئېلىپ قالدى. ئوقۇپ تەييارلانغان بالىلار گاي ۋاقتىدا، نېمە، ئاز، ناچار كۆرسەتكۈچ بېرىپ كۆرسەتمىگە ئىگە بولۇپ قالدى. مانا شۇ يەردە بالىلارنىڭ روھى چۈشۈپ كېتىدۇ. ئەمدى ھازىرغۇ بالىلار خېلى ئۆگىنىپ كەتتى. ھە، بۇنىڭغىمۇ قېلىپلىشىۋاتىدۇ. ئەمدى بۇمۇ ئۆزى زامان تەلىپىدۇ. ئەمدى مەن قوللاپ-قۇۋۋەتلەيمەن ئەمدى ھازىرقى بىلىم. نو، بىراقتا گاي ۋاقىتتا كۆڭلىڭىز ياقماي قالىدۇ. سىفىرلىق دەۋر. ئەمدى سىزگە دېگەندەك، بىز ئوقۇغان دەۋرلەر بۇ شۇنداق بىر قىزىق ئۆتكەن بولسا، ھازىر مۇشۇ ئىنتېرنېت، تور، تېلېفون، سمارتفون، نوتبۇك. بۇرۇنقى ئەدەبىي كەچلىرىمىز ئىككى-ئۈچ بۆلۈمدىن تۇراتتىغۇ مەكتەپ ئۆتكۈزگەن ۋاقىتتا. بىرىنچى دوكلات. مەسىلەنگە، ئۇيغۇر شائىرىمۇ، يازغۇچىسىمۇ، ئاشۇنىڭ توغرىسىدا ياخشى ئوقۇغان ئوقۇغۇچىلىرىمىز دوكلات ئوقۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاشۇنىڭ نېمىسىدىن، ئەسەرلىرىدىن كۆرۈنۈشلەرنى ئىككىنچى قىسىمغا قوياتتۇق. ئەمدى ئۈچىنچىسى تانسى دەيتتۇق، بالىلىرىمىز كىچىككىنە بولسىمۇ، بۇ تەربىيەلىك ئەھمىيىتى بار ئىشلار. ئەمدى مانا ماتېماتىكىدىن ئېسىڭدە بولسا، ھېلىقى نېمە، ماتېماتىكا پېنىگە ساياھەت دېگەن تۇغلۇق ئۆتكەزگەندە ئېسىڭدە بارمۇ؟ ئېسىمدە بار. سپورت زالدا بالىلار، چاقىرمىغان بالىلار، ئورۇس مەكتەپنىڭ بالىلىرى كېلىپ قاراپ كەتتى، بىزنىڭ بالىلار چاقىلداپ كېلىپ چىقىرىۋاتىدۇ ھېسابنى، ئەشەك تاختىلارنى ئاستۇق. تۇغلۇق ئۆزى شۇنچىلىك مۇشۇ قىزىقىپ كېلىپ، بالىلار بىزنىڭكىلەر مۇئەللىم مەن ئېيتايچۇ، مەن ئېيتايچۇ دېگەننىڭ ئۆزى قانچىلىك بالىغا روھ بېرىدۇ-دە. ئەمدى ھازىرمۇغۇ، ئەمدى بىلمەيمەن، گۈلنارا، سىز مەكتەپتە ئىشلەۋاتىسىز، ئاشۇنداق كەچلەر بولامدۇ ئەمدى؟ بولمايۋاتامدۇ؟ بولىدۇ. ئەمدى ئۇ بىزدە مۇنۇ ئوقۇش سىستېمىسىدا بەرىبىر ئوقۇش ھەم تەربىيە ئىشلىرى دېگەن بىللە ماڭىدۇ. تەربىيە مۇدىرنىڭ تەربىيە ئىشلىرى بويىچىمۇ ئورۇنباسارى، ئوقۇش ئىشلىرى بويىچىمۇ ئورۇنباسارى بولىدۇ. ئەمما مۇنۇ بۈگۈنكى تەلەپ سىفىرلىق ياكى بولمىسا مۇنۇ بىلىم سىستېمىسى بەرىبىر كۈچەرەك بولغاندىكىن، تەربىيەلىك ئەھمىيىتى بار پائالىيەتلەر ئازراق بولامدىكىن. سۈلھى، سىزنىڭ قوشارىڭىز بارمۇ؟ قوشۇلىمەن مەن، چۈنكى ئۇ ۋاقىتلاردا بايا ئېيتىپ كەتكەندەك ئىنتېرنېت يوق. بارلىق رېفېراتلارنى قولىمىز بىلەن يېزىپ، ئۆتكۈزۈپ، قولىمىز بىلەن يازغاندىن كېيىن ئۇنى بەرىبىر ئەستە ساقلىنىدۇ. ساقلىنىپ كېيىن ئۇنى بىز ساۋاقلار چىقىپ، ئېيتىپ، رېفېراتنىڭ مەزمۇنى ھەققىدە. ۋاقىت ئېسىمدە بار، مەن بىرىنچى قېتىم ئاشۇ ئىنيازغا چۈشكەندە، مېنىڭ مۇئەللىملىرىم، ئۇستازلىرىم، مانا ماخمۇتوۋ رىسالەت بىلەن ئىدانوۋا ئادالەت ھەدىرىمىز ئىدى. شۇلار شۇنداق ياخشى تەييارلىق قىلىپ، مەن ئالمۇتىغا كەلگەندە، مەيدىكىلەر ئالمۇتىلار كۆزگە ئىلماي، مۇنۇ سەرۋال قەيەردىن كەلگەن دېگەندەك، بۇ ھازىر ئىنگلىز تىلىدىن قانداقمۇ ئىمتىھان ئۆتكۈزە، تاپشۇرا دەپ تېستلارنى ئۆتكۈزگەندىن كېيىن، يۇقىرى باللارنى ئالغاندىن كېيىن، بۇلار چۈشىنىشكە باشلىدى. ھە، يەر كەتتىمۇ، بىلىم سىستېمىسى ياخشى ئىكەن دەپچۇ. ئەمدى ھەقىقەتەن بىزنىڭ مەكتىپىمىزدە شۇنداق ئۆزىنىڭ دەرسنى، پەننى ياخشى بىلىدىغان مۇتەخەسسىسلەر، ئاشۇنداق ئۇستازلار كۆپ بولغان. بالىلىق دەۋرىڭىزدە ئېيتقان بىر شېئىرلىرىڭىز يادىڭىزدىمۇ؟ بۇنداق شېئىرلارنى جىق يادلاتتۇق. ئېسىمدە بار، بىزنىڭ مەكتىپىمىزگە يېقى نېۋادا سېمەي دېگەن بىر نېمىدىن، شۇ يەردە مېھمانلار كەلگەندىن كېيىن، ماڭا، مەن ئۆزۈم بىر سائەت ئولتۇرۇپ، ئاشۇ شېئىرلارنى يېزىپ، شۇلارنى ئېيتىپ، ئەشەدە قىلغاندىن كېيىن، ھەقىقەتەن شۇ ۋاقىتلاردا ئاشۇ بىر قىزىقىش بار ئىدى. ناخشا تېكىستلارنى يازغانتىمۇ، مەن قىزىقىپ، ئۇ ۋاقىتلاردا مانا ئارسلان ئاكا ماشۇروف، ئەسەم ھەدىمىزنىڭ ئوغلى، مۇزىكانت ئۆزى بىر چەتتىن. مۇزىكانت بولغاندىكىن ئۇنىڭ قېشىغا كېلىپ، ئارسلان ئاكا، مەن مۇشۇ تېكىستلارنى يازسام ياخشى بولاتتى. ئۆي، سەن ئوقۇغۇچى تېخى، يەنە ۋاقتىڭ كېلىدۇ. ھازىر مانا نى بىزنىڭكى ئاتاقلىق مۇشۇ شائىرلار بار، سەن ئاشۇلاردىن تەجرىبە ئالغىن. ئاشۇ ئابلىكىم داموللايېف دېگەن تېكىستلەر، ئاشۇلار جىق شېئىرلارنى يازاتتى. ئاشۇلارنى تەجرىبە ئېلىپ، كېيىن ئاستا-ئاستا سەن ئۆزۈڭنىڭ ئاشۇ ناخشا مەتنلىرىڭنى چىقىرىسەن دېگەندىكىن ماقۇل دەپ، ئاشۇنداق ئابلىكىم ئاكا داموللايېفلارنىڭ قېشىغا بېرىپ، شېئىرلارنى جۆندەپ، ئورنىغا كەلتۈرۈپ، ئۇ ۋاقىتلاردا ئۇستازلار ئوقۇغۇچىلار بىلەن ياخشى ئىشلەتتى. سەن ئۇلارنىڭ مەكتىپىنىڭكى ئوقۇغۇچىسى بولمىساڭمۇ، ئالدىغا كېلىپ، ئاكا، ياردەم بېرىڭ دېسىڭىزمۇ، ياق دېمەي، ئەشەدە ياردەم قىلاتتى. КВНمۇ ئۆتكەزگەندىمۇ بىزنىڭ ياش مۇئەللىملەر، ئاشۇ مەكتىپىمىزنىڭكى، ئاشۇ روزىخۇن يۈسۈف دېگەن، رېنات ئەخمەتوۋلار بار. شۇنداق действительно بىزنى تەييارلىق قىلاتتى. بىر يىل بولدى، بىز ناھىيە بويىچە بىزنىڭ مەكتىپىمىز فۇتبول تۇرنىرىدا بىرىنچى ئورۇن ئېلىپ، КВН بويىچە تۇرنىردا بىرىنچى ئورۇنلارنى ئېلىپ، بىزنىڭ تېخى ئۇيغۇر تىياتىرىدا ياقى ئۆمەر مۇھەممەدىننىڭ بىر سپېكتاكلىنى ئۆتكەزگەنبىز. شۇ يەرگە سەن سۇلفى ئۆمەر مۇھەممەدىننىڭ باش رولىنى سەن ئوينىغىن دەپ، مەن ئاكتيور، بىر چەتتىن ئاكتيور، بىر چەت شېئىرلارنى يېزىپ، مانا بارلىقى ئۇ ۋاقىتلاردا مۇشۇ ئۇستازلار، بىزنىڭ مۇئەللىملىرىمىز ئوقۇغۇچىلار بىلەن ئىشلەشنى بىلەتتى. ھاياتىمىز قىزىق بولغان. ئىنتېرنېت بولمىسىمۇ، بىزنىڭكى ھەقىقەتەن مەكتىپىمىز ئىككىنچى ئۆيىمىز بولغانىدى. مەكتەپ ھاياتىمىز شۇنداق چىرايلىق. ئۆيدىن ئاشۇ نېمە، مەكتەپتىن چىقماتتۇق بىز. ساۋاقتىن چىقىپلا ئاشۇ КВН رېپېتىتسىيىلارنى ئۆتكۈزۈپ، سپېكتاكىللارنى قىلاتتۇق. مانا ئاشۇ ۋىدېئولار ساقلىنىپ قالدى بىزدە بارلىقى. بۇ مۇنچىلىك مۇرەككەپ ئەمەس. بىر تېلېفون چىقاردۇق، چۈشۈرۈۋالدىڭ، ئىنتېرنېتقا سېلىۋەتتىڭ، بولدى، سەن ئاتاقلىق بولۇپ كېتىشى مۇمكىن. مېنىڭ ئاڭلىشىمچە، سىلەرنى ئۇستازلار سۇلالىسى دەيدىكەن. مۇشۇنىڭغا قىسقىچە توختالغان بولسىڭىز. رەھمەت، قەلبىنۇر. ئەمدى ئەبەدىن بېرى يەنە دەپلىۋاتىمەن، بىرىنچى ئانام ئۇستاز بولدى. ئۇنىڭدىن كېيىن مەن ئانامنىڭ يولىنى ئېلىپ ماڭدىم. مېنىڭدىن كېيىن سىڭلىم بىزنىڭ مەكتەپتە ئىشلىدى، ئەمگەك پەنىدىن. ئادالەت ھېسامدۇنىڭ ئېسىڭلاردا بارمۇ؟ قىزلار بىلەن ئەمگەك پەنىدىن مۇئەللىم بولدى. ئىككى ئوغلۇم مۇئەللىم. كېلىنلىرىم ئۇستاز، مېنىڭ ئارسلاننىڭكى نېمىسى، رەپىقىسى سۈلھىنىڭ سىنىپ يېتەكچىسى بولدى، مەدىنەم ئاسانوۋا. كېيىنكى ۋاقىتلاردا ئۇ ياق مەكتەپتە تەربىيەۋى زاۋۇچ بولۇپ ئىشلەپ، ھازىر سالامەتلىكى بولا، ئاددىي بىيولوگىيەدىن دەرس بېرىۋاتىدۇ ھەم سىرتتىن پسىخولوگ بولۇپ ئوقۇشقا چۈشۈۋالدى. پسىخولوگ بولاي، ئاپا ئېغىر بوۋاتىدۇ دەپ. ئەمدى يولدىشىم ماتېماتىك. ياقمۇ مۇئەللىم بولغان. نەۋرىلىرىڭىزچۇ؟ ئەمدى نەۋرىلىرىمدىن ھازىر چىقامدىكى بىلمەيۋاتىمەن. بىراقتا ئۇلار ياخشى ئوقۇۋاتىدۇ. ئەمدى ئۆكۈن ئۆزىڭىز كۆردىڭىز. بىرىنچى نەۋرەم، بىرىنچى نەۋرەم سەبىنەم، ئاشۇ ئارسلاننىڭ قىزى. 19 يېشىدا مانا «Лучший молодой учёный» دېگەن مېداللارنى ئېلىپ، ھازىر مانا ماگىستراتۇرىغا ئوقۇشقا چۈشتى. مەن 19 يېشىمدا مەكتەپنى پۈتتۈرگەن بولسام، ئۇ قىز 19 يېشىدا уже молодой учёный بولۇپ كەتتى. Я говорю، ئاشۇ قىزىمغا بولسىمۇ مېنىڭ ئەمەلگە ئاشۇرالمىغان ئارزۇ ئارمانلىرىم، سىز ئاشۇرۇڭ قىزىم دەيمەن. ئوقۇۋاتىدۇ، بېشىنى كۆتەرمەي ئوقۇيدۇ. ئەمدى يولدىشىمنىڭكى ئاكىلىرى، ھەدىلىرى ھەممىسى ئۇستازلار. ھەممىسى مائارىپ ئەلاچىلىرى. شۇنىڭ ئۈچۈن سىلەر مانا بىز ئەمدى ئۇستازلار سۇلالىسى. بىز توغرىسىدا ئاپامنىڭكى ئوقۇغۇچىسى مۇزەپپەر زايىتوۋنى ياخشى بىلىسىز. ئۆز ۋاقتىدا مۇشۇ زەرىۋاستوكتىغۇ دەيمەن. مەكتەپلەرنى، ئۇيغۇر كلاسلىرىنى ئېچىپ، ئۇيغۇر مەكتەپكە مۇدىر بولۇپ ئىشلىدى. شۇنچىلىك نۇرغۇن كىتابلىرى چىقتى. ئۆزىنىڭكى 40 يىللىق ئۇچرىشىشقا كىتاب چىقىرىپ، ئۈچىنچى بېتىدە بىزنىڭ ئائىلە توغرىسىدا يازدى. مەشەدە بار، как раз ئاشۇ ئۇستازلار سۇلالىسى دېگەن نام بىلەن. ئاپام ئۇ ياقنىڭ بىرىنچى ئۇستازى. بىرىنچى ئۇستازى. ئاشاقتىن چىققان ۋاقتىدا بالىلار ئۆزلەشتۈرەلمەي كەتكەنغۇ. ئاپامنى دەيدۇ، يۆتكەپ ئەكېلىپ، ئولتۇرغۇزۇپ، قولۇمنى تۇتۇپ، مېنى ئانى يازغۇزۇشنى ئۆگەتكەن مېنىڭ ئۇستازىم دەپ، ئاپام تىرىك ۋاقتىدا ھەر قاچان كېلىپ، ئاپامنىڭ ئالدىدىن توغرا ئۆتمەي ئەسلەپ، مېنىڭ ئىككىنچى ئانام دەپ ئۆتتى. مەن ئۇ بالىغا ھەر قاچان ئۆزۈمنىڭ مىننەتدارلىقىمنى بىلدۈرۈۋاتىمەن. بۈگۈن ئېسىمگىمۇ كەلمەپتۇ. Можно было его тоже пригласить сюда. چاقىرىشقا بولىدۇ. تەكلىپ. ئەمدى ئۇنى چوڭ كلاسلاردا مەن ئۆزۈم ئوقۇتتۇم. باشلانغۇچتا ئاپامنىڭ كلاسىنى پۈتتۈرگەندە. شۇنداق ئىشلار ئەمدى كېلەچەكتە ئويلاپ قالىمەن، مېنىڭ ئەڭ كىچىك نەۋرەم ئايلىن دېگەن نەۋرەم ئۆزەم ئاشۇ 40 كۈندىن باشلاپ مۇشۇ كۈنگىچە ئۆزەم ئۆسۈرۈۋاتىمەن. ئەمدى ئاپىسى بىلەن دادىسىنىڭ ۋاقتى يوق. ئاشاق مۇئەللىم بولىمەن دەيدۇ. ئورۇسچە سۆزلەيدۇ نۇرغۇنچە. خەتە بىز ئۇيغۇرچە سۆزلەيتتۇق، تىلى ئورۇسچە چىقىپ كەتتى. نو، ھەممىسى مېنىڭ ئورۇس تىللىق. بالىلار، نو، ئۇيغۇرچە. ئاشۇ ئۆزۈمنىڭ ئانا مەكتىپىمدە ئوقۇۋاتىدۇ، بىلىم ئېلىۋاتىدۇ. ئالتە نەۋرەم بىزنىڭكى خېلىل ھەمرايېف مەكتىپىنىڭكى شاگىرتلىرى. شاگىرتلىرى. ئىككىسى شۇلارنىڭ ئىچىدىن چىقىدۇ چوقۇم. ئەمدى خۇدايىم بۇيرۇسا، سىلەرنىڭ ئىزىڭلارنى بېسىپ، چوقۇم بىرى بولسىمۇ چىقىپ، ئەمدى چىقىپ قال، مەن دىليارغا دەيمەن، مۇھىتنى پۈتتۈرۈۋاتىدۇ بىيىل تۆتىنچى كۇرس. ئىش تاپالماي كەتسەڭ بالام، хотя бы ئىنفورماتىكا پەنىدىن بولسىمۇ ئۆزۈڭنىڭ ئانا مەكتىپىڭدە دەرس بەرگىن دېسەم، نو، قارايلى، ئاۋۋال مەن پۈتتۈرۈپ ئالايچۇ، ماما، دەپ قويىدۇ. دەيدىغىنىم، خېلىل ھەمراھ مەكتىپى قانداق پەيدا بولدى دەيمىزغۇ، بىز ئەمدى مىللىي مەكتەپ بولغاندىكى، مىللىي ئۇستازنىڭ نامى ئېلىنسۇن دەپ قانچىلىك يۈگۈرۈپ، بىرىنچى بىر كلاسنى ئاچتىم. خېلىل ھەمراھ كابىنېتىنى ئاچتىم. ئۇ يەردە مەن مۇدىرىيىتىدە ئەمەس، ئۆزۈمنىڭ، نېمەم، ئوي پىكرىم بىلەندە مۇئەللىملەر ياردەم بەردى، ئاچتۇق. كېيىن 2 يىلدىن كېيىن مۇزېي ئېچىلدى. ئۇ مۇزېيغا ھەر يىلى ئۇچۇشقا كەلگەن بالىلارنى ئەكىرىپ، ئۇ يەرگىمۇ گىدلارنى ئۆزۈم تەييارلىدىم. ئاشۇلار بالىلىرىمىز كىرىپ، خېلىل ھەمراھ كىم بولغان؟ مۇشۇ بىر چەتتىن باشلاپ ھەممىنى ئۆزلىرى، ئۆزىنىڭ تىلىدا ئېيتىپ چىقسۇن، تونۇشتۇرسۇن دەپ. پامياتنىكنىمۇ مانا ئورۇنلاشتۇردۇق. ئەمدى ھازىر سەل ئۆزگىرىپ قالدى. بىز ۋاقتىدىكى باشقىچىرەكتىغۇ، سۈلھى ماياقتا كونا مەكتەپنىڭ ئالدىدا بولغان. ئەمدى مۇئەللىملارغا مەن ھەر قاچان دەيمەن-دە، گايلار ھازىر دەيدۇ، ۋاي، ئېغىر ئىشلەش دەپچۇ، نۇرغۇن دېگەن سۆزىگە مەن ھەر قاچان دەيمەن. سىز ئۇستاز مۇتەخەسسىسنى ئالدىڭىز. ئۇنى ئۆزىڭىزنىڭ يۈرەك خاھىشى بىلەن ئالدىڭىز. شۇنىڭ ئۈچۈن سىز بالىلارنىڭ ئالدىغا چىقتىڭىزمۇ، ھېچقاچان ماڭا ئېغىر، مەن ئىشلەمەيمەن، ئەمدى پروستو для галочки ئىشلىمەڭلار دەيمەن. ئۇنداق بولسا، نېمىشقا دەپ ماڭا سوئال قويدى. مەن دەيمەن، دوختۇرلارمۇ خاتالىشىدۇ. مەسىلەن، ئوپېراتسىيە قىلغان ۋاقتىدا ئۇلارنىڭ ئۈستەلنىڭ ئۈستىدە ئادەمنىڭ ھاياتى. ئەگەر بالىنىڭ ھاياتىنى سىز دۇرۇس، خىرۇرگىچېسكىي ئوپېراتسىيە دۇرۇس بەرمىسىڭىز، سىز پۈتۈن ئۆمرىنى بالىنىڭ نېمە، يوققا چىقىرىسىز. شۇنىڭ ئۈچۈن ئۇستاز دېگەن نامنى ئېگىز كۆتۈرەيلى. مىللىي مەكتىپىمىزنىڭ نامىنى ئېگىز كۆتۈرەيلى. بالىلىرىمىزغا مەن ھەر قاچان بالىلارغا دەيتتىم، ئوقۇڭلار ياشلىقىڭلاردا. بىلىم ئېلىڭلار، قول ھۈنەرلىرىڭلارنى ئاشۇرۇڭلار. ھەر دائىم ئۆزۈڭنىڭ خەلقىڭنى، ۋەتىنىڭنى سۆيىدىغان بالىلاردىن بولۇڭلار. ئادىل خىزمەت قىلىڭ. ھېچقاچان بىرسىدىن جىپ دەيمىزغۇ، بىزنىڭ مۇنۇ قازاق خەلقى دەيدىغۇ، ئالا جىپ ئاتلىما دېگەندەك، بىزدىمۇ بىرىنىڭ نېنىنى تارتىۋالما، نېنىڭنى بەرگىن. ئەگەر نان بېرەلمىسەڭ، بۇغداي سۆزۈڭنى بەرگىن دەپ مەن شاگىرتلارغا ئۇچۇشلاردا شۇ گەپلىرىمنى ئېيتىمەن. ئويلايمەن، بالىلىرىمنىڭ يۈرىكىگە يېتەر دېگەن. يېتىدۇ دەپ. ئەلۋەتتە، سىزدەك ئۇستازلارنىڭ ھەر بىر سۆزى شاگىرت ئۈچۈن بىر دانا سۆز، پىكىر بولۇپ، يۈرىكىدە، قەلبىدە مەڭگۈ ساقلىنىپ قالىدۇ دەپ ئويلايمەن مەن. گۈلنارا، سىزنىڭ بىر قوشىدىغىنىڭىز بارمۇ بايىقى بىر ئوي پىكىرلىرىمىزگە؟ ئەمدى مەن ياش ئۇستاز، ياش ماتېماتىك رېتىدە مائارىپ ساھەسىدە بىزدە ھازىر تەرەققىيات ئىنتايىن نۇرغۇن دەپ ئېيتسام بولىدۇ. بىر تۇتاش مىللىي تېست. مەن ئۆزۈم 153-مەكتەپ گىمنازىيەسىدە ئىشلەيمەن. مەكتىپىمىز ئانا تىلىدا بىلىم ئېلىۋاتقان بولسىمۇ، بىز بىر تۇتاش مىللىي تېستتىن رۇس، قازاق مەكتەپلىرى بىلەن تەڭ بىر قاتاردا رىقابەتچىلىككە چۈشەلەيمىز. بىزنىڭ مەكتىپىمىزنىڭ شاگىرتلىرى، ئوقۇغۇچىلىرىمىز ئالتۇن مېداللارغا ئىگە بولۇپ، مەكتەپنى يېنتى بىر تۇتاش مىللىي تېستتىن يۇقىرى باللار بىلەن تاماملاپ، ئالىي ئوقۇش ئورۇنلىرىغا چۈشۈۋاتىدۇ. ھازىرقى زامانغا لايىق بولۇش كېرەك، زامان تەلىپىگە لايىق بولۇش كېرەك دەپ ئويلايمەن. ھازىر رەقەملىك مەكتەپ، يەنى цифровая школа دەيدىغۇ. ھازىرقى ياش ئۇستازلار مۇشۇ ھازىرقى زاماننىڭ بالىلىرىغا لايىق شۇ تور بەتلەر بولسۇن، ئېلېكتر تېخنىكا دەيمىز، يەنى تېلېفون بولسۇن، يانفون بولسۇن، ئىنتېرنېتنى بالىلارغا دۇرۇس پايدىلىنىشنى دەرستە پايدىلىنىشنى چۈشەنچە بېرىش، چۈشەنچە بېرىپ ئۆگىتىشىمىز كېرەك. بىز دەرسلەرنى شۇنداق فورماتتا بالىلارغا بىلىم بېرىۋاتىمىز. ماتېماتىكا پەنى بولسۇن، ھەر قانداق پەن بولسۇن، شۇ، مەسىلەن، تېلېفونلىرىڭلارنى سومكاڭلارغا ئېلىۋېتىڭلار ياكى يىغىۋېتىڭلار دېگەن ھازىرقى بالىلارغا دۇرۇس كەلمەيدۇ. شۇ يانچۇقىدىكى يانفونلىرى ئارقىلىق، ھەر قانداق ئويۇن ئارقىلىق، نۇرغۇن ئويۇنلار بار، سىفىرلىق. ماتېماتىكا كۆرنەكلىك رېتىدە كۆرنەكلىك رېتىدە سىفىرلىق دەرستە پايدىلىنىشقا بولىدۇ. ھەر بىر زاماننىڭ ئۆزىنىڭ ئۆزىگە ئالاھىدىلىكى بار. تەلىپى. تەلىپى بار. ھازىرقى ئەسىرنىڭ بالىلىرى، تېخنىكا تەرەققىي ئەتكەنسېرى ئۇلار تېخىمۇ بىلىملىك دەپ ئېيتالايمەن. چوڭقۇر ئويلىنىدۇ ئۇلارمۇ. زامانغا لايىق. ئۇستازلارمۇ ھەم شۇنداق. شۇنداق. زامانغا لايىق. زامانغا لايىق. سىفىرلىق مەكتەپ. ئەمدى كىتابنىمۇ ئىنتېرنېت ئارقىلىق، شۇ ئۆزىنىڭكى يانفونى ئارقىلىق ئوقۇشقا بولىدۇ. دۇرۇس پايدىلىنىش. بولۇپمۇ مۇنۇ ئاخىرقى 1.5-2 يىل دەپ قويايلى، مۇشۇ ۋاقىتتىكى مۇنۇ ۋەزىيەت، پۈتكۈل يەر جاھاننى قاپلىغان پاندېمىيە ۋاقتىدا مۇشۇ ئۆيدە ئولتۇرۇپ، ئاتا-ئانا بالىغا يار يۆلەك بولدى، ئۇستاز ئۆيدە ئولتۇردى. نېمە ئارقىلىق بىز باغلىنىش ياسىدۇق؟ مانا مۇشۇ تېلېفون ياكى بولمىسا نوتبۇك، سمارتفونلار ئارقىلىق. ئۇنىڭمۇ نېمە، ياخشى تەرىپىمۇ، يامان تەرىپىمۇ بولدى. سىزنىڭ پىكرىڭىز؟ ئەمدى نېمىشقا دېسىڭىز، مانا ئونلاين دېدۇق، بالىلار كۆپ ۋاقتىدا چۈشەنمەيدۇ. ئاسوبىنو باشلانغۇچ سىنىپنىڭ بالىلىرىغا مۇنداقلا زادانىيە بېرىۋەتتى، مۇئەللىم بىر چەتتە، بالا بىر چەتتە بولۇپ قالدى. ئەمدى ياخشى، ھېلىقى كىچىككىنە بولسىمۇ، ئاشۇ نېمە يېڭىلىقلار بىلەن كېتىپ بارغان ئاتا-ئانىلارغا سەل يېنىكرەك بولدى. ئاي، ھېچنېمە بىلمەيدىغان ئاتا-ئانىلار بولۇپ قالدىغۇ. ھە، بولدى. ئۇلارغا شۇنچىلىك قىيىنكەن. كېيىن ھازىر دەيدىغۇ، مۇئەللىملەرنىڭكى قەدرىگە يەتتۇق. 2 يىلنىڭ ئىچىدە مۇئەللىملەرنىڭ قەدرىگە يەتتۇق. چۈنكى سىلەر قانچىلىك بالىنى ئوقۇتالايسىلەركەن؟ بىز ئۆزىمىزنىڭ بىر تال بالىمىزنى ئوقۇتالمايۋاتىمىز. ئۇنىڭغا بىلىم بېرەلمەيۋاتىمىز دېگەن ئىشلار بولدى. نۇ، مەن دەيمەن، دۇرۇس، ئەمدى گۈلنارا، سىزنىڭ سۆزىڭىز دۇرۇس. ھەممە نەرسە زامانغا لايىق بولۇشى كېرەك. ئەمدى ھەممە ئېغىرچىلىق ئۇستازلارنىڭ بوينىغا يۈكلىنىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىر مۇئەللىملەر پات، پات، پات نېمىلەردىن، كۇرسلاردىن ئۆتۈۋاتىدۇ. ئۆزىنىڭ پېنىنىڭ قانداق ئۆتكۈزۈش ئۇسلۇبلىرىنى ئۆگىنىۋاتىدۇ، سېرتىفىكاتلارنى ئېلىۋاتىدۇ. ئۇلارغىمۇ ئېغىر زامان بىلەن تەڭ مېڭىش. شۇنىڭ ئۈچۈن مەن ئويلايمەن، ئاشۇ ئۇستاز دېگەن نامنى ئالغاندىكى ليۇبوي ئېغىرچىلىقتىن چىقىش كېرەك دەپ. مەن سىزگە پەقەت ئۇتۇق تىلەيمەن، بالام. رەھمەت. سىزنىڭمۇ بالىلىرىڭىز ئۆزىڭىزگە ئوخشاش بىلىملىك، ئاڭلىق تەربىيە ئېلىپ بالىلار چىقسۇن. سىزگە ئوخشاش ئەلا بالىلار كۆپ بولسۇن دەپ مەن سىزگە تىلەك بىلدۈرىمەن. رەھمەت، شۇنداق ياخشى بولدى. ئەمدى سىزنىڭ مۇشۇ مەيدىڭىزگە قارىسام، سىز پەقەتلا شاگىرتلارنىڭلا ئۇتۇققا يەتكىنىنى، شاگىرتلىرىڭىز بىلەن پەخىرلىنىپ ئولتۇرىسىز. مەن سىزگە قاراپ بەك مەمنۇن بولۇپ، خۇشال بولۇپ ئولتۇرۇۋاتىمەن، مەيدىڭىزدىكى مۇشۇ سىزگە دېگەن باھانى كۆرۈپ. قانداق سىزنىڭ مۇشۇ ئۇتۇقلىرىڭىز ھەققىدە قىسقىچە ئۆزىڭىز ئېيتىپ ئۆتكەن بولسىڭىز مۇشۇ. ئەمدى كۆكەتمەي ھەممىسى بىلىدۇ. بىرىنچى مىكروفون. بىزنىڭ ناھىيەدە ۋە باشقا بارمىكى بىلمەيمەن. يالغۇز ئايال كىشىلەردىن قازاقىستان جۇمھۇرىيىتى ئەڭگەك سىڭگەن مۇئەللىم دېگەن نامنى ماڭا ئاشۇ نۇرغۇنلىغان تەكشۈرۈشلەردىن كېيىن مەكتەپمۇ ئۇسۇنغىنى يوق، رايونمۇ ئۇسۇنغىنى يوق. كەلگەن كومىسسىيە ئەزالىرى بىرىنچى ئاشۇ مۇئەللىملەرنىڭ بىلىمىنى ئاشۇرۇش ئىنستىتۇتىدا 3 يىل ئۆزۈمنىڭ تەجرىبەمدىن لېكسىيە ئوقۇدۇم. كېيىن 3 يىل رايوندىكى ئۇيغۇر، قازاق بالىلىرى بىلەن رۇس تىلىنى ئۆگەتتىم. ئارمىيەگە بارىدىغان بالىنى، работа с допризывниками دېگەن. 3 يىل ئاشۇلار بىلەن ئىشلەپ، ئايلاپ مەن بالىلارغا سۆزلەرنى ئۆگەتتىم-دە، ئۇ بالىلار مانا گايلىرى مۇشۇ كەمگىچە دەيدۇ، «Благодаря вам нам на службе было легко», دەيدۇ. نېمىشقا دېسە، команда، вот это، ھەممە سۆزلەرنى، ھەممىسىنى ئاشۇلارغا ئۆگىتىپ چىقىش ماڭىمۇ ئېغىر بولدى. بىر ئاتدېلنىي كىتابلارنى تېپىپ، ئاشۇلار بىلەن ئىشلىدىم. ئەمدى ئاشۇمۇ كۆگىنى 1987-يىلى ئىنستىتۇت تەرىپىدىن ئاشۇ заслуженный учитель دېگەننى بەردى. ئۇنى تالدىقورغاندا ۋىلايەتلىق پارتىيە نېمىسىدە بەردى ماڭا. ئەمدى كېيىن «За трудовое отличие» دېگەن مېدالنى بەردى. كېيىن 20 يىلدىن ئوشۇق ھەممە ئىشلارغا قاتنىشىۋاتىدۇ دەپ ۋېتېران مۇئەللىم دېگەننى، نېمىنى، مېدالنى بەردى. ئەمدى 1983-يىلى ھېچكىم ئالمىغان «Учитель-методист» دېگەن مېدال. Значок. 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 كېيىن ئاشۇ ئۇنۋانلىرى بار مۇئەللىملارغا «Фестиваль нестандартных уроков» دېگەن فېستىۋال ئۆتكۈزىمەن. زاۋۇچ ۋاقتىمدا، مۇدىر ۋاقتىمدا. ھەممىسىنىڭ ناملىرىنى يېزىپ، بىر قاچىغا سالىمىز-دە، كىم نېمە تارتىپ چىقىدۇ. مەسىلەن، بىرىگە урок-соревнование، بىرىگە КВН دەرسى، بىرىگە دىسپۇت دەرسى. قانداق ئۆتكۈز، ئۇنى ئۆزۈم چۈشەندۈرۈپ، ئاشۇلارغا ئەمدى مۇئەللىملىرىم بىلەن نۇرغۇن ئىشلىدىم. گاي ۋاقسا شۇ دەيمەنغۇ، ئىككى ئىنفاركتنىڭ نەرسىسى شۇنىڭدىن چىقتىمىكى دەيمەن. ئۇنىڭدىن كېيىن ئۆزۈم ئاشۇ سىز ئوخشاش نېمە، ведущий بولۇپ، رىياسەتچىلىك. رىياسەتچىلىك قىلىپ، любой سценарийنى يېزىپ كېلىمەن، ئۆزۈم ئۆتكۈزىمەن. مەسىلەنگە، 2000-يىلى مەكتەپنىڭ سپورت زالىغا ئۆز ۋاقتىدا مائارىپ ئەلاچىلىرى دېگەن ئۇنۋانغا ئىگە بولغان ئۇستازلارنى، دەم يەۋاتقان بولسىمۇ، ھەممىسىنى چاقىردىم. ئەلاچى، ئالتۇن مېدال، كۈمۈش مېدالغا پۈتەگەن بالىلارنى چاقىردىم. بىزنىڭكى ئۈمىدكارلىرىمىزنى. زالدا полный ئۆتكەزدۇق، بەختىجان رازىيېف بىلەن ساكىيېۋا گالىيە دېگەن قىزىمىز، قازاق قىزى دەپ، بىراق تا ئۇيغۇرچە سۆزلەتتى. ئىككىنچىسى، بىزنىڭ مەكتەپنى پۈتەگەن بالىلىرىمىزنىڭ كىمكەنلىكىنى ھازىرقى ياش ئەۋلاد بىلسۇن دەپ، بىز ئۆز ۋاقتىنىڭ مەغرۇر پەرزەنتلىرى دەپ، مۇشۇ почётный гражданинنى ئالغان بىزنىڭ مەكتەپنىڭ 13 بالىمىز باركەن. ھەممىسىنى يىغىپ مەكتەپتە ئۇچرىشىش ئۆتكەزدىم. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ مەكتەپتە ئەر-ئايال ئۇستازلار نۇرغۇن ئىشلىدى. مۇنداق ھېسابلىسام، 18 جۈپ. ئۇنىڭ نۇرغۇنى قايتىش بولۇپ كەتسىمۇ، بىز تاختىغا سۈبى ئىككىمىز، مانسۇروف سۈبى بىلەن تاختىغا يېزىپ ھەر بىرىنى، مەسىلەنگە، يېزىپ چىقتۇقتا، كىم ئايالى، يولدىشى قايسى پەندىن دەرس بەردى، تىرىكلەر، بالىلار ھەممىمىز يەنە ئۇچرىشىش ئۆتكەزدىم. ئاخىرىدا ئەمدى سىلەر بېشىدىمۇ ئېيتىپ ئۆتتۈڭلار، ئاخىرىدا قىسقىچە بىزنىڭ مۇشۇ قەدەم تېلېۋىزىيەسىغا ئۆزەڭلارنىڭ پىكرىڭلار بولسا، تەكلىپلىرىڭلار بولسا، قوشۇپ ئېيتقان بولساڭلار، مەرھەمەت، ياشلاردىن باشلايلى. بىزنىڭ قەدەم تېلېۋىزىيەسىغا قانداق پىكىر، تەكلىپلىرىڭلار بار؟ ئەمدى قەدەم تېلېۋىدېنىيەسىغا مانا بىر ئىككى يىلدىن ئېشىپ قالدى ئىشلەۋاتقىنىغا. بىز يېقىندا مۇشۇ قەدەم تېلېۋىزىيەسىنىڭ ستۇدىيەسىدە بىزنىڭكى ياشلارنى تەكلىپ قىلدۇق. شۇ ئۆزلىرىنىڭ پىكىرلىرىنى ئېيتسۇن. ئۆزىنىڭ بىر لايىھىلەر بولسا، ياشلارغا بېغىشلانغان، باغلىق بولغان ئاشۇ پرويېكتلار ھەققىدە تەپسىلىي ئېيتىپ بەرسۇن دېگەن مەقسەتتە مۇشۇ ستۇدىيەگە تەكلىپ قىلىپ، بىر-بىرىمىز بىلەن تونۇشۇپ، ئالدىمىزغا كۆپلىگەن بىر مەقسەتلەرنى قويدۇق. شۇڭا ھازىر ئالايتەن بىر، ئاللا بۇيرۇسا، كېلىدىغان ھەپتىدىن باشلاپ، ئاشۇ ياشلارنى يەنە بىر قېتىم تەكلىپ قىلىپ، ئۇلارنىڭ لايىھىلىرىنى كۆرۈپ، پرېزېنتاتسىيە رېتىدە شۇ بىر نەچچە پروگراممىلارنى ئالدىمىزغا قويدۇق. ئاساسەن، ئاشۇ بىزنىڭ ياشلارنىڭ تەرەققىي ئېتىشىگە باغلىق بولغان، ئاشۇ ئىلىم-پەن، ھازىر ھېلىقى مۇنداق بلوگېر دېگەن بىر نېمىلەر، تېرمىنلار نېمە بولۇپ كەتتىغۇ، شۇنىڭغا باغلىق بولغان كۆپلىگەن بىر ياكى كۇرسلار دەمدۇ، يېڭى لايىھىلەرنى ئاچسا، يېڭى لايىھىلەرنى ئاشۇلار بىلەن بىرلىكتە چىقىرىش. چىقارسا، قەدەم تىۋىغا بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئۈلۈشىمىزنى قوشساق دەيسىز. توغرا، چۈنكى بىزنىڭكى پەقەتلا بىرلا ئۇيغۇر تېلېكانالىمىز قەدەم تىۋى. مانا، ساقلىشىمىز كېرەك. توغرا، توغرا. مانا 5-6 يىل بۇرۇن بىز ئىنايەت بىرلەشمىسى ھەمكارلىقىدا، ئۇ ۋاقىتلاردا رەھمەتلىك تۇرغان ئاكام شۇ بىرلەشمىنىڭ رەئىسى بولغان. بىز پور-باژىن دېگەن بىزنىڭ بىر سارايىمىز بار روسىيەدە. شۇ يەرگە بىز ئېكسپېدىتسىيە بارغان ئىدۇق. ئېكسپېدىتسىيەگە بىر نەچچە ئالىملار بىلەن بىرلىكتە شۇ ئېكسپېدىتسىيەنىڭ تەركىبىدە مەن ئەڭ ياش شۇنداق بىر ئۇيغۇر يىگىتى بولغان. У казахстанцев, участников экспедиции, на вопрос, почему крепость Пор-Бажин спрятана в таёжной и непроходимой чаще, теперь есть свой ответ. Видимо, уйгурский каган, построивший Пурбажин, верил, что его детище не разрушат ни время, ни люди, и сюда через 1000 с лишним лет, чтобы прикоснуться к своей истории, смогут прийти его потомки. Крепость Пурбажин находится посреди озера Терехоль на высоте 1300 метров над уровнем моря, в 240 километрах к юго-востоку от Кызыла. До сих пор, несмотря на природные разрушения, это сооружение древних уйгурских мастеров впечатляет своим величием и загадочностью. قەلبىنۇر سىڭلىم، بۈگۈن مانا شۇنداق مېنىڭمۇ كۆڭلۈمدىن چىقىۋاتىدۇ بۈگۈنكى ئۇچرىشىشىمىز. ئەمدى ئاخىرىدا مېنىڭ ئېيتماقچى بولغىنىم، مۇنۇ سىلەرنىڭكى قەدەم ستۇدىيەسىنىڭ ئېلىپ مېڭىۋاتقان مىللىي مائارىپقا بۆلۈۋاتقان كۆڭلۈڭلارغا پەقەت ئاپىرىن ئېيتىمىز. رەھمەت. ئەمدى پەقەت مۇشۇ ئۇيغۇر مەكتەپنى پۈتتۈرگەن بالىلارنىڭ كېلەچىكى قانداق بولدى؟ مانا بۈگۈن باشلىدىڭىز. بۇنىڭدىن كېيىن داۋام ئەتسە، ئۇنىڭدىن كېيىن ئوقۇۋاتقان بالىلار، ئوقۇتۇۋاتقان ئاتا-ئانىلار، ئاشۇ ئۇيغۇر مەكتەپكە بالىلىرىنى بېرىپ، ئاشۇ بالىلىرىنىڭ كېلەچىكى ئۈچۈن ئۆزىنىڭ يۈرىكى بىلەن كۆيۈنۈۋاتقان ئاتا-ئانىلارنىمۇ چاقىرىپ ئۆتكۈزسەڭلار. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ مانا كىتابلار چىقىدۇ ئۇيغۇر تىلىدا. ئۇلارنىڭ ئالدىغا قويغان مەقسىتى كىتابىنى چىقاردى، سېتىۋېلىش. ئۇ كىمنىڭ قولىغا تەگدى؟ ئۇنىڭ كېلەچىكى قانداق بولۇۋاتىدۇ؟ مېنىڭ ئويۇم، يالغۇز ئاشۇ سېتىۋال، مۇنۇ كىتابنى سېتىپ بېرىڭلار دەپ يۈرگەنمەستىن، ئاشۇ ئاپتورلار بىلەن ئۇچرىشىش ئۆتكۈزۈپ، تەھلىل قىلىپ، تەھلىل قىلىپ كۆرسۇن بالىلىرىمىز. ئۇلارنىڭ ئالدىغا قويغان مەقسىتى، ئۇ كىتابنى يېزىشتا نېمە مەقسەتنى ئالدىغا قويدى؟ ئۇنىڭ نېمە كېلەچىكىگە، مۇشۇ كېلەچەك ئەۋلادقا پايدىسى بار؟ توغرا. بالىلارنى ئازراق-ئازراق بولسىمۇ، بۆلۈم-بۆلۈم بالىلار ئۆزلىرى تەييارلىنىپ، ئوقۇپ، كىتابتىن ئوقۇپ، مەسىلەن، بىز ئوقۇتتۇق ئۆز ۋاقتىدا، بۆلۈم، بۆلۈم، بۆلۈم قىلىپ ئوقۇغان ۋاقتىدا بالا ئېسىدە قالىدۇ. ئوقۇمىسا، ئۆيدە ئوقۇمىسا، بالا قەيەردىن ئېسىدە قالىدۇ؟ ئاشۇنى كۆڭۈل بۆلسەڭلار. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئۇچرىشىشلار، يالغۇز ھېلىقى بىر ئۈچ-تۆت ئادەم بىلەن ئەمەس. ھازىر مۇنداق قارىسىڭىز، ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىگە بىرلىرى كەلدى دېگەننى ئاڭلايمىز. مەن بۇرۇن قاتنىشاتتىم، ھازىرقى ۋاقىتتا چاقىرمىغاندىكىن بارمايمەنچۇ. مۇنۇ رايونلۇق، شەھەرلىك ھاكىمىيەت چاقىرغان يەرلەردە بارىمەن، ئۆزۈمنىڭ ئوي پىكرىمنى ئېيتىمەن. ئەشەدە узкий круг دەيمىزغۇ. ئازلا ئادەم، ئۆزلىرىنىڭ ساناقلىقلا ئادەم. خەلق چەتتە قېلىۋاتىدۇ. ئاشۇنى يىگىت باشلىقلار، خانىم-قىزلار نۇرغۇن ئىش قىلىۋاتىدۇ. بىيىل مانا كۆرۈۋاتىمەن، مەكتەپلەرگە كېلىپ، ئاشۇ كىتابلارنى تارقىتىپ بېرىۋاتىدۇ. قولدىن كەلگەن ياردىمىنى قىلىۋاتىدۇ. ئۇمۇ دۇرۇس، بىراقتا ئاشۇنىڭ ئاقىۋىتى بولسا دېگەن ئويۇم. ئەمدى سىزگە پەقەت ئىشىڭىزدا ئۇتۇق تىلەيمەن. رەھمەت. ھەر دائىم بىزنىڭ خەلقىمىزنىڭ خىزمىتىدە بولۇڭ. رەھمەت. سىزگە مەن مۇستەھكەم سالامەتلىك تىلەيمەن. سىلەر بىزگە كېرەك. ئامىن. سىلەرنىڭ ھەر بىر سۆزۈڭلار بىزگە ئوزۇق. رەھمەت. ئەلۋەتتە، سىزدەك ئۇستازلارمۇ بىزگە كېرەك. شۇنىڭ ئۈچۈن سىزگە قەدەم تېلېۋىزىيەسى نامىدىن ساغلام سالامەتلىك، ئائىلىڭىزگە خاتىرجەملىك، يەنىمۇ بالا-چاقا، نەۋرە-چەۋرىلەرنىڭ ئوچۇمىدىن سۇ ئىچىپ، سىلەرنىڭ ئۇستازلار سۇلالىسى يەنىمۇ داۋاملىشىپ، ئۆزىڭىزنىڭ مۇشۇنداق ئەقلىيانە پىكىر-نەسىھەتلىرىڭىزنى ياش ئەۋلادلارغا يەنىمۇ بېرىپ، مۇشۇنداق ئارىمىزدا چىرايلىق ئولتۇرۇپ بېرىشىڭىزگە ئاللا نېسىپ قىلسۇن. رەھمەت. بۈگۈنكى بىزنىڭ مۇشۇ ستۇدىيەمىزگە قىممەت ۋاقتىڭلارنى بۆلۈپ كەلگەن ئەزىز مۇھتەرەم ئاسىيەم ھەدە، سىزگە ھەم سىزنىڭ شاگىرتلىرىڭىزغا چەكسىز تەشەككۈرلەر ئىزھار قىلىمىز. بار، ئۇستازلاردا مېھىر بار. شاگىرتقا دېگەن ئىللىق، ئىللىق، ئۇستازلاردا جېگىر بار. شاگىرتقا دېگەن ئىللىق، ئىللىق، ئۇستازلاردا جېگىر بار. ئۇستازلار، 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 سىلەرگە رەھمەت ئېيتىمىز. ئۇستازلار، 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 سىلەرگە تازىم قىلىمىز. ئۇستازلار، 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 سىلەرگە رەھمەت ئېيتىمىز. ئۇستازلار، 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 سىلەرگە تازىم قىلىمىز. بىلىم بەرگەن ئەۋلادقا، ئۇچۇم قىلغان ھاياتقا، مىننەتدار سىلەردىن شاگىرتلار، يۈرگەن بۈگۈن يىراقتا. مىننەتدار سىلەردىن شاگىرتلار، يۈرگەن بۈگۈن يىراقتا. ئۇستازلار، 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 سىلەرگە رەھمەت ئېيتىمىز. ئۇستازلار، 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 سىلەرگە تازىم قىلىمىز. ئۇستازلار، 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 سىلەرگە رەھمەت ئېيتىمىز. ئۇستازلار، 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 سىلەرگە تازىم قىلىمىز. ئۇستازلار، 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 سىلەرگە رەھمەت ئېيتىمىز. ئۇستازلار، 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 سىلەرگە تازىم قىلىمىز. ئۇستازلار، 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 سىلەرگە رەھمەت ئېيتىمىز. ئۇستازلار، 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 سىلەرگە تازىم قىلىمىز. ئۇستازنىڭ مېھرى كەڭ، بىپايان ئاسمان. ئۇستازنىڭ كۆڭلى باغ، ياپيېشىل بوستان. ئۇستازنىڭ ھۆرمىتى ھايات كۆكىدە، تا مەڭگۈگە نۇر چېچىپ چاقنىغان چولپان. مەن قىلسام ئۆزەمنى قارىغايغا تەمسىل، ئۇستازىم تاغ ماڭا ئاتا قىلغان جان. مەن ئەگەر ئۆزەمنى تاغ دەپ چاغلىسام، ئۇستازىم قۇياشتۇر كۆكتە پارلىغان. قەدىرلىك ئېكران ئالدىدىكى كۆرەرمەنلەر، بۈگۈنكى مىللىي مائارىپ پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلاشتى. بىز سىلەر بىلەن خوشلاشمايمىز. يەنە بىر پروگراممىمىزدا يۈز كۆرۈشكىچە ئامان بولايلى دەيمىز.